كبور زبيرترا إزي اتوتر قدام ساعات كلتا دحر قتري ناباخا زفنون اي نقابا دك هاجر كلوع حزباو مدرخي علامو نسخة أنت لبام تقراسا جدنا حزبي نقطي مكازلو محدرا ملكي بنقحات توديبكا انبي بمبال ناي بعلخا قداي بعلخا اتسرحلو درجة نمصحكا اتحقتات محبارن ممهارني سلزخونة نايلومي وقعنا تكندي مسكبابينا بسلام كين نبرز قبرنا زلو سنكسار انتايو سلمتايك كم هزب ثلاعيلنا كنفتحو اي كألنان زبلي كدمو خلو هزبنان هاجرون اب كمي زبلك امنا لو كنرئي يهلونا من مقا دغاغيمنا من العلو رئيس انتخانه هزبنا خاب تقدم لومي مزنايو بقطبا حيلو بمحبراو زمدناتاتون هيوتون ببوليتيكاوي تساتفون نتفتاتون بزمدنو مسناي كبابي وهاجراتن عالمن بحصر زباله انترأنايو بكل مداياتو ننقل قولن اندحمقانيو زخيد زلو أبقى طبعا ترينا هذا اتأبقى طرات زنبر هزبنا كل ساعة كاب سمايات زورد اللزنات كحجزو ناصلي حاريسو علتاو قطا كبلعن أبتا زسرحا هدمو تخون أقدو خنبرن ناتقال سينبر كلتة اتأبقى تماتات ناتأكب زنبر هزبي نعوخ تصور زخل شك علي زفريلون زفريلون يعبين أس إندستريتات سلزيلبو أبدخنتي نبر أبرئس تقلابيت وشكيلو زنبرلو سرحات زي مركابو استفعل عليو عينة قبري خفن اتمحدرا ملكي نفس وكف قزاء اتوتا انتاين كابي متيون بدكي رئيو زكتاتلو اتي ابتحت تصتا زبهال زتود بحيلي نايت ملكي ابلع الهزبي زلع على سللا مكياد يسرحو فلزخونه الهزبي كباب دياسبورا زنبرو دقون بيتسبون تتصبي زنبر زعبي قنع نايت زللا اخ جنزب كا نابه قدا فيو زات زي نبزحات كباب دياسبورا نبي تسواتهم كحجزو زحلفو صعري زرأي أسفحنا خنرئيون كنكا تعلنون زقبا شناقي كلتة محبراو زمدناتاتون هيوتن انترينا هزبي إرترا لحري أوروبا أو مجزأة النت 4 منقستات رئيلو حادي منقست إرترا حاتصير نعسرت عامتات تصنحي كلتة منقست نقسنة إثيوبيا كابسسا شحنش عتا مئتن سسان كلتن شحنش عتا مئتن سوعان 4 سلسته منقستي وتحدراو درق إثيوبيا كاب شحنش عتا مئتن 74 أقر نتاق ساعة توصي شحنش عتا مئتن 91 4 محبرا ملكي إساياس شحنش عتا مئتن 91 زقصل زلوني ناتنا ولدو منقست إرترا أركيبولون نحصرت عامتات دما تماهيرولون حزبي إرترا اتن حصرتي ناي منقست إرترا عامتات حارنتو الرقاقيسو زستماقرلنن ندقو ببزحي نابتمرتي زلأخلنن بكل مدايات منبابو دما كوعوع زجمرلنن عامتات نيران نمثالي حدا تقراوي دكتور
ኣብ ኣሜሪካ እዮም ዘለዉ ሕጂ ረሲዐዮ ሽሞም ክገልጹም ከለዎ ጋዜጣዊ መግለጺ ቃለ ማሕተታት ዝቐረበሎም መምህር ኮይኖም ናብ ዛላምበሳ ተላኢኾም ሕጂ ዛላምበሳ ምስ ተላእኩ ንሶም ቤት ትምህርቲ ዘሎ መሲልዎም ምስ ካልኣይ ርእሶም እዮም ካልኣይ መምህር ኣለዎም ቤት ትምህርቲ ዘለዎ መሲልዎም የብሉን ዝተዳለወ ተምሃሮ የብሎምን ስለ ዝኾነ እንታይ ይብሉ ተጓይና ተምሃሮ መዝጊብና ይብሉ 400 እቲ ህዝቢ ክመሃር ድልየት ስለ ዝነበሮ 400 ዝኾኑ ተምሃሮ መዝጊብና ኢሎም ብሃታሃታ ካብቲ ህዝቢ ንዓቶም ዝኾን ገዛ ክስራሕ ጌርና ክልተ ሓደ ንዖም ሓደ ነቲ ካልኣዮም ዝተፈላለየ ዕድሜ ዘለዎም ገሊኦም ኣብቲ እዋንቲ ካብ 7 ዓመት ዝጅምሩ ክበሃሉ ከሉ እንከሎ ገሊኦም ከዓ ቲንኤጀርስ እዮም ስለ ዝኾነ ብኸመይ ነዚኦም ንምህሮም ነይሩ እቲ ጉዳይ ንሱ ጥራሕ ኣይኮነን ክምዝግቡ ምስ ጀመሩ ኣብ ቤት ትምህርቲ ቃ ከፊቶም ኣብ ዝጀመሩሉ ገሊኦም ተምሃሮ ካብቶም ዝዓበዩ ሳልሳይ ክፍሊ ደረጃ ዝበፅሑ ኮይኖም ረኺቦሞም ኣበይ ተማሂሮም ኣብ ኤርትራ ምክንያቱ ኣብ ዶብ ዛላምበሳ እንተኸዱ ኣብኡ ከይዶም ክሳብ ሳልሳይ ክፍሊ ከም ዝተማሃሩ ሕጂ ክገልፁም ከለዉ ኣብ ነፍሲ ወከፍ ዓዲ ናይ ኤርትራ ኣብቲ ዶባትና ዝነበረ ካሊእ ግደፍ ኢሎም ክልተ መምህራን ኣለዎ እዩ ቤት ትምህርቲ ኣለዎ ኢሉ ናይ ጥዕና ሕክምና ኣለዋ ዝርከባ ኢሉ እቲ ዘድሊ ፋሲሊቲስ ናይ ምምሃር ኣለዎ ኢሉ ሕጂ እዚኣቶም ዶብ ሰጊሮም እንዳኸዱ እዮም ሳልሳይ ክፍሊ በፂሖም ድሓር ኣብ ክምህሩን ከለዉ መቃቂሎም ኣብ ሓደ ክፍልስ ኣብ 3 መቂሎም ማለት እዩ ነቶም ኣብ መስርሕ ነቶም ኣብ ኤርትራ ዝተማሃሩ ቆልዑ ንሳቶም ነቶም ጀመርቲ ፊደል ከቁፅሩ እናተማሃሩስ ፊደል ከቁፅሩ ሓላፍነት ሂቦሞም ይምህሩ ይብል ስለዚ ኣብ ምንታይ ደረጃ በፂሑ ነይሩ እቲ እዋን እቲ ንምጥቃሱ እቲ ከምኡ ዝብል ዘለኹ መንግስቲ ኤርትራ ክቀውም እንከሎ እቲ በኣሜሪካ ኤርትራ ብኢትዮጵያ ንምሓጣ ብዘዳሉ ምስ ኢትዮጵያ ፌደራላዊ ውዕል ከም እትቁራን ይገይሩ ኣብ 1962 ኤርትራ ብኢትዮጵያ ተጎቢጣ ውዕል ፈሪሱ መንግስቲ ኤርትራ ከዓ ፈሪሱ ነቲ ድሓር ክምለሶ ብፖለቲካዊ ንጥፈታትን ተሳትፎኡን ንርአ እቲ ኣብ ውሽጢ ሃገር ዝነብር ህዝብና ክሳብ ሕጂ ዝረአ ፖለቲካዊ ተሳትፎ የብሉን ብዛዕባ ፖለቲካዊ ጉዳይ ብውልቀ ይኹን ብጉጅለ ክዘራረብ ኣይክእልን ብዛዕባ ፖለቲካዊ ይኹን ምሕደራዊ ጉዳያት ኣልዒሉ ክሓትት ክፅሕፍ ሰላማዊ ሰልፊ ክገብር ኣይክእልን ሰብኣዊ መሰሉ ፍጹም ዝተሓረመ እዩ ሓሓሊፉ ዝለዓሉ ተቃውሞታት ካልእ ሸነኽ ናይቲ ህዝቢ እኳ ከይፈለጠ ቀልጢፎም ክሃምጡ ስጉምቲ ይውሰድ ስለ ዝኾነ ህዝብና ኣብ ፍጹም ራዕዲ ይነብር ኣብ ሓራ ህዝቢ ምትእምማንን ዘይብሉ ንባዕሉ ካብ ጣሕመሽ ህዝቢ ዝርዕድ ስለ ዝኾነ ከዓ ጨካን ስጉምትታት ኣብ ልዕሊኡ ዝወስድ ምልኪ ዓፊንዎ ይነብር ህዝብና ንዕኡ ወኪሉ ብዛዕባ ሓፈሻዊ መነባብርኡ ብዛዕባ ፖሊሲታት ምስ ከባቢኡ ሃገራትን ዓለምን ተመያይጡ ክውስን ዝኽእል ፓርላማ የብሉን ኩሉ እቲ ምልኪ ብዝደልዮን ናብ ዝደልዮን እዩ ዝኸይድ
ህዝብና ኣብ ሓድ ሕዱ ዝራኸበሎም መስኖታት ምዕፋኖም ጥራሕ ዘይኮነ ካብ ከባቢኡን ዓለምን እውን ተነፂሉ ክነብር መራኸቢታቱ ዕፅዋት እዮም ናፃ መራኸቢታት የብሉን ብውልቀ ምልኪ ኣብ ሃገሩ ተሓይሩ ዝነብር ህዝቢ እዩ ስለምንታይ ኢሉ ምሕታት የቕፅዖን ይሐይሮን ንዘይመቀሮ እምቢ ክብል ኣይክእልን ህይወቱ እናመረረትካ ወሓጣ እዩ ዝምድንኡ ምስ ከባቢኡ ሃገራትን ዓለምን ንርአ ብሓፂሩ ካብ ሕማቕ ናብ ዝሓመቐ እናንቆልቆለት እያ ትኸይድ ዘላ እቶም ዝተዓዘብናዮም ብውልቀ ምልኪ ዝተኻየዱ ስምምዓት ዶ ዝምድናታት ብህዝባዊ መንግስቲ ዝተሰርሑን ብዘይምንባሮም እቲ ምልኪ ኣብ ከባቢውን ዝኸመልከሉ ኣብ ዝኽእሎ ኩነታት ኣብ ዝበዝሓሉ ይበታትኖም ወይ እውን ካብ ድልየታት ወፃኢ ብዝኾኑ ተረኽቦታት ይዕንፀል ህዝብና ከዓ ምነባብሩኡን ብኣካልን ክዕንፀልን ንቁልቁል ዝኣፉ ክወርድን ይኸውን ምኽንያቱ ድማ እቲ ምልኪ ናይ ዲፕሎማስያዊ ፍታሕ ድልየትን ባህልን ስለ ዘይብሉ ብተኸታታሊ ውግኣት ክፈትሖ ስለ ዝቃለሲ ናይ ዝውፅኢት ቁጠባዊ ድኽነትን ማሕበራዊ ምንጋዕን ፈጢሩ ቀጻሊ ወለዶ ምእንቲ እቲ ምልኪ ክቕፅል ንውግእ ተፈሪዱ ሳዕቤኑ ሞትን ምብራስን መንእሰያ ኸቲሉ ህዝብና ኣብ ከምዚ መሰለ ህይወት እናሓለፈ ሃገሩ ብሰንክዞም ዝተጠቕሱ ኣብ ክንዲ ናፃ ሃገር ናብ ናፃ መሬት እናተለወጠት እትኸደሉ ስለምንታይ ኢና ነቲ ስንክሳር ፈቲሕና ንህዝብናን ሃገርናን ከነድሕን ዘይከኣልና እቲ ስንክሳር ከ እንታይ እቲ ስንክሳር ኣብ ውሽጢ ጽዑቕ መሕቢእታት ዝነብር ኣይተ ኢሳያስ ኣፈወርቂ ዝበሃል ሰብኣይ ህዝብና ካብ ዝበነ ቃልሲ ክሳዕ ሎሚ ከም ተመን ተወሊዱ እናገበለ ዝመፀ ሰብ መንነቱን ዕላምኡን ቀሊዑ ከለልዮ ስለ ዘይበቕዐ እቲ ስንክሳር ኮይንዎ ስለ ዝፀንሐ ህዝብና ንኢሳያስ ጥራሕ ኣይኮነን ዘይፈልጦ ነታ ሎሚ ሓንጊራ ኣብዚ ደረጃ እዚ ዘብፅሓቶን ትእዛዛቱ እናፈፀመት ብኩሉ ዓይነቱ እትከላኸለሉን ብስመ ህዝባዊ ግንባር ንዲሞክራስያን ፍትሕን እትፍለጥ ሰልፊ ኢሳያስ ከለልያ ዘይምኽኣሉ እዩ እታ ንህዝብና ዝተሰውኡ ደቁ እናኣቓዘነት ኣብ ዘበነ ህዝባዊ ግንባር እናንበረት እተደርዖ ትግደፍ ከለልያ ዘይምኽኣሉ እዩ ብሰንኩ ህዝብና ንምልካዊ ውድባን ህዝብን ነፃፂሉ ክርእየሉ ኣብ ዝበቕዓሉ ደረጃ ስለ ዘይበፅሐ ውልቀ ዝምድናታትን ወገናውነትን ብመንፅር ህዝባውን ሃገራውን ረብሓ ክርእዮ ዘይምክዑ እዩ ንቕሓት ህዝብና ቀዳማይ መስርሕ ቃልሱ እዩ ዘይነቕሐ ህዝቢ ካብ ፖለቲካ ወፃኢ ስለ ዝኾነ ድማ እዩ ህዝብና ካብ ናይ ነዊሕ እዋን ፀገማቱ ዝኸፍሎ ዘሎ ክቡር ዋጋን እናነቕሓሉ ከይዱሎ ብውድብ ኣገባብ ክገጥሞ ግዜ ክወስደሉ ይመስል ንሱ ድማ ድሕረ ምልኪ እንታይ ገበር ዝብል ክምልስ እዩ እዚ ሕቶ እዚ ነዚ ኣብ ዳያስፖራ ዝንቀሳቐስ ዝተፈላለየ ፖለቲካዊ ኣወዳድባታት ኣስተዋፅኦ ዝሓትት እዩ
حدا خابتي نمنتاي نتسنكسار كنفتحو زي مخالنا زملكاتي زي زسكم اتم انت فتحي زقالس دنب تقاوموي እዚ ደንበ ተቃውሞ ካብ ዘሎ ሕፅረታት ነቲ ስንክሳር ናብ ህዝቢ ብትብዓት ከቃልሖን ክምህረሉን ዘይምብቅዑ እዩ ካብ ምኽንያታት ዝብሎም ሓደ ብዙሕ ሓያል ሓንጎልን ንዋትን እናሃለዎ ጠርኒፉ ከቃልሶ ዘይምብቅዑ እዩ ክልተ እቲ ኣወዳድባታት ዝተፈላለዩ الرأيات أب أجد أطمع ملكي سلزلوي نولك أملكي كمودب حيلي زقتم أب حادة أيت إساس طرح أتوكيرو نسون مسمعات عبار مخنياتاتو نسقنا زغيد مسمن نسقع بمن نتحجز بزي قدس ببرتاو غونسي زبل كوينو حواراوي بوليتيكاوي ناي هاجر مدحان جنبار مسرح تساينو أبزدا خمن لسلوسن قعزو زخيد زلو تقاوموي اتي نصبيو لو تنبار بنقحات حزبنا بنقعات حزبنا كقدم زبل امنات علني ندحريت ملس كبل اتي منغست ኤርትራ ዝነበረ ኣዊሽተን 10 ዓመታት ተንሶን ከለኹ ከመይ ዝበለ ነይሩ ሃገራዊ ቆዋም ነይሩ وكال حزب برلمان نيرو سلسته خا سلزخونه خا سلسته چنفرات منغستي نيرانو حقاقي فرادن فتصامن بكل مداياتو خا حزبنا سبعون ديمقراطياون مسلو يتحلوا نيرو زعبا منغستي دلايو خزاربن كصحفن يخل نيرو بقولونا نمرح منغستي تدلابايرو كأديتاتنا خباچوالو انكلوا تلابايرو انكجيني نابلن حديرو نابلا خدرفالو يذكرني نسو انت زي كلف كمتي ابتو انتي ارترا مريحن زمعبلتن افريقا كوينا زجمرتلو لومي حنت خابتن بساينس تكنولوجين سوغيمن حيال قطبا كهانصا كيلن زلوا تودادر تهاجرات عالم كتكون بقيعه محلوات بانصارو غدا تحت كله تريفات اللي زلا واني ابتن احنا ناي مباعتات مهاروز نبرنالو مهرانا بزعبا هاجرنا الحقنا كان حسب يوم زخسكو سنا زنبرو بكينو زمهرونا زنبرو عينة تمرتتات سنفلتات ساينس تاريخ ويزانتا قانقواتات سنة طبب سنة كينت حرشا قبرة قبنت ويمورال تعنان صريتن بهاقراو مزامور ينقاق حنا نيرو انتاي نيروتي سنة طبب أنا يذكرني أبو ياسين زبحالو ممهر أوداتنان أولنانينا نمهارو خلو معلمة مطلاف كرافتس إذا خلو يمهرونا أما عالتي حانت بيريد ناي سنة باتن بتلاتنا كلنا نركم كلنا نتألف كلنا نألف شو معنا نسرح نسرح إزي ناب كوتج إندستري سن عبي خي تسفاز نبرو من إسيام زفريو نيرو دحري سرعة إثيوبيا نهاجرنا مقواطو تريس الطرفين بتعنا انترينا
أب سمون حدا خاب كنقرأكم دليل حدا زي مالتي فيتامين زبال كنيناتاتي وهابنا نيرو نقوه كنأتون كلنا عرس اللي تعملنا ندير بيونيرنا دحال ممرنا مزفلتو أب قدميهم نكايب لخا أما الحسكات أتوا ماي موحاتي بخا زدي كالي أبسومون بزوح يقل أبسومون كأ 4 سامونا يوهابنا جزانا خيدنا كداونتنا حاس ابنات راح زي يكون أستاريرنا مستارن تزيبلكا ولا بتينو دي ولا لمين كاديو ما تستاررون لك سنتايو نايقوم على المتحللاف من انتي تتوكبليه يبونا صرينا تقمقمنا نمص مجمرتان نغبرا ابتا طربيزا اسرتي انا صابعتنا خوف مباله بزغبو قمقمنا يدلنا اطفارنا رسحات اللوج زمو قصصار زنيرونا مالك كالي ابغزا ناخدو تعنا ناي ماي زكتاتلو حكي مسحه زبلوم نيرو انتام زغبرو كيدوم نتعترون ايتغزا احبر ابيلوم مزففلوم قديحوم يزففو او انت يريو مالك تدارسيحو مازغاجابت كيدن يقصعا ازت زنبري كالي رسحماي انت دا انا اف دغو خسرايلن تاشم غيرنمو هامما انت دا عسيلمو يقصعا ساكندين دحري ديتيروريت غيرنا لنا أبينا يدرجا خنيرنا بتوانتي أم جمار هاجر أم هنا هاجر منتي كزخاخركم إليه كالي حرشة نحن تقول لنا يتمهرو 3-4 الغنا بلوتنا حرشات وهابنا نعاخو عيسنا الميعنا كانالتا سريحنا كوميدرون سلطان كاولون كنبقول يقبر أو نبقول زنبرنا يقرمكم لحد التمقيلنا جزانا نوصل زتمهرنا يجن كميجركا تحرس كميجركا تبقل كميجركا تكناخنو نفس وكف تمهرايز زي أبجنيار هاي سكول زي جمرنا له حمتاك في الغلوغي سلازي إذن يروتي ناي مورال سحاج زي رسعهم من تصفايز بهالو نيروم مسحف نيرا ناي مورال جبرة جبنت زبرة بقى يمهرونا أما حبرسب انت كنكونا لنا بملؤ زحزت مسحات يعني يمهرونا سلازي نتو كله أضلع على درجات مرتي نسبة احنا انت عينت تمرتي كنوسد أفنفنوت كابزنا رخبنا هنا عبينا مالج نابت مزمور كمتس سعلهم زير الساعة حنت مزمور الله من البات القلابيت خون يخيلي ملئت خاي كونتن جاءت بالنيرة مثلكم من إسي نقحو من إسي آت بالنيرة من إسي نقحو من إسي من إسي نقحو من إسي إلى جميرة نقل بحاجة حبيرنا وقني كيبلنا بحاجة كيفلنا حبيرنا ونفتي وقيني كيبلنا أحد حبيرنا وقيني معدون كيبلنا تتأمتنا نسجر هزي هزي عيلو يسعر هاجرو خسلتن كخبر مسلطنا مستلطنا حاجر تحبر يس ناب أوروبا قصنا قولي حنتبلنا نفرت مخاين سريحهم يسدلنا سلطاني قولي حبالينا بهاجرنا قسكي كابزن الدحارة يذكراني بعدتهم كتذكروا تخلون تليخم أبتوانتي بعد صقاي كواز مهارنا يوم أصني حمو زلو ناي فيدريشن قلعوت هيكونون جن يحلف مالتي سلازي أب كمزيو تي درجة زنبرنال اتكندي مخنيات مبار ازي حدش ولدو تمرت قسم زي مخالوي
كله معبلنا هزبن هاجرن أم معبلنا تمرتي مركوس نقحات أمره حارنة سب قطبا محبر سوات هاجرن هنصت هاجر مسارته تمرتي بخلت ملكعات يقرب حادي سأني حاوي كابولودو نابولودو بتمكرون بلبوناوي مرمرن زحلف مالتي تخال ايكا زبناوي ام منبر تقميتك خاب سليدا ممهار مالتي كومو نبلو زحج معبيلو اللي زلو ناي تمرتي بوز مساي مالتي هزبنا اتزبناو سيترف اتسأني حاوي قوا بحرياو محبراو حقو تغتيلو كي عبن كي كتسلن تعاقيتو اللي زلو كون الناتي بمعات حصراتي زعنكف مقتاعن معصاون تمرتي امبار معصاو تمارامارن تفلاسافن من اسي ولدوي مقتاع كل مدايو معبلنا هزبناي زبلكايو امينو زهابكايو زقبل كما يمسنو نابزز دلخايو زختل مئزوز هزبي نمسرح يستقرصي اتي بتمرتي النات عاتقن نحيلن زعب ولدو كتفري زي مدلاي نلعل 3 عامتات بسنك ويانين أمريكان زتقبر ويكا أزمخنة قدايا كونان سلازي إذا سنكسار ناي حدثب أليعنا نهزبنا كنقرب له بزي مخالنا كباتخ نايزل له عقني تحط كوينو قصل جيرون بتبعت انتايو ايو ايكونن يلناو نو ازس لزخونه يكونن نو ازس لزخونه با يلناون اب تبع كتعات ناتنا نهزبنا خن مهرو ايكالنا نابلنا سلازي هزبنا جن يقدمنا له هذا خنقركم تجل سقانتايو اكسادو مسبصحو هيوت محلاف سلازخونه بزقمتاوي عقباب يقطمون انت انت ويز بالكو حليفو كقطم صنيحو نعو خا بغلطف مدفع حاوي كدمس الصنيح بصص بزيب بالمقدنة تزترفه ميقتبل زيات رغبتك نمبع سلازي تي أبرعدي نبرار لزبالكو بزيكاتي مساخاوي موت تيلو بزخوان مخنياتات تلاحيقو زغيد من مسمودا اتي ملكي يودق بتخالي اقل بزخونتاتي نمبراس هاجرنا زختلنا زلو خاء اتي هزبي اتحقتات كنمهر كبصحب زلو مقد خنقالس زي مخالنا يبقدامنت مخنياتو قدامنت مللاي كالأي بوليتيكاوي نتاونتكا محيال مهنات إتي سقمتي ناموسات زبك عكامو إتي إزخن قبر كنكئل سلزي بقى عناي سلزي خاء تهزبي بززبلكو مخنيات بزوح ساينس رئيس لزلخو اسمع سلزلخو نتي أبدق زلونا يتقاومو دنبه نعبنا يتهزبي كقدمو يخيل يزبل أمنة على النزبلكم ما يقني لي كابز حليفو كابز قتيلو أسفحنا خنكات علو كنريو كابتي تبط حقتات كيف رحنا كنما يتقلو يتي نلومي قريبه زلخو سلازي نفسه كفنا ببزك على حسابات نلاوت نكاتع نايلومي زمرحنا نزي عقبايو كما أكلناي سلازي تي
ሓላፍነትና ምምሕዳሩ ናብ ዕቋያ መሓላሊፈ ኣለኹ يغني ممر ታንኪዩ بوق ما توي كان لها كابز تبجيسو كلاتنا ما تساتفتي ما يتجزا نكون بعدنا أنا جزانا سلو زخرة بعدنا أنا بالحياة بعدنا حفن برو وإيدنا حفن دبلنا ريتنا نحب يعني لي ብዛዕባ እዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ሃገርናን ከባቢናን ሓበሬታታት ንስኻትኩም ዘይበፃሕኩሞ ኣሎ ኢለ ስለ ዘይኣምን ሓበሬታ ከቕርበልኩም ግዜ ምቕታል ኮይኑ ስለ ዝተሰማዓኒ እዩ ፀጋይ ፅቡቅ ኣነ እኳ ምስ መምህር ክዝምር ጀሚረ ኣነ ከምቲ ዝበሎ ኣሕዋተይ ስለ ዝነበሩ ኣብቲ ናቶ ዕድመ ተምሃሮ እሶም ክዝምሩ ስለ ዝሰምዕ ነበርክ እየ እዚ ንመሰታ ቀዳሞት ይብሉ ይዝምር ነይረ ሕጂ እንታይ ጥቕልል ኣቢልና እቲ ምዕባለ እቲ ብኤርትራ ዝነበረ ፅቡቅ ነገራትስ ሕጂ ስለዘየለ እቲ ፅቡቅ ግብረ ገብነት ብለ ዝነበርካ ኣፍሪካ ከመይ ጌርካ ኣሊምካ ድያ ሓሪስካ ድዩ ኣልሚዕካ ከም ትበልዕ ክትበልዕ ከም ትኽእል ከም ዝነበረ ትምህርቲ ዝነበረ እንድዩ መምህር ከዘክረና ቀኒዩ ባ ፀኒሑ ሕጂ ኣነ ወል እቲ ነገር ከምቲ ዝበሎ ኮይኑ ንሕና የለናን ሕጂ ብትኩሉ ኣይኮነን ዶ ከምዚ ስራሕ ፈጢርና ናይ ስራሕ ምፍጣል ባህሪ ከነብርሲ መንእሰይ ኣብ ከምኡ የለን ሞራል የብሉን ከምኡ ዓይነት ትምህርቲ የለን ብጀካ ናይ ሚሊታሪ ትምህርቲ ከመይ ጌርካ ከም ትዋጋ ከመይ ጌርካ ከም ተብል እምበር ከምኡ ዝበሃል የለን ዋላ ኣብቲ ካሪክለም ሎሚ የለን ሕጂ ብሓፂር እቲ ዓድና ኣበየናይ ደረጃ ከም ዘሎ ኩላና ንፈልጦ ኢና እቲ ምዕባለስ ንድሕሪት እዩ 50 ዓመት ዝነበረ እኳ የለን ተጎቲቱ ሕጂ ንሕናስ እንታይ ይኹን ሕጂ እቲ ፖለቲካዊ ምልውዋጣት ይመፅእ ኣሎ ኣብቲ ከባቢና ይቃየር ኣሎ ኣብ ሰዓታት ሕጂ እቲ ኣውራ ዘሕስበናሲ እቲ መንእሰይ ሕጂ ኸ ናብ ኩናት ክኣቱ ድዩ እንታይ ዝበሃል ዘሎ ገለመለ እዩ ዘሰክፈና ኣነ እኳ እምበር ንሱሲ ዘይሕሰብ እዩ ከምቲ ክትብሎ ዝፀናዕካ ኣብ ግዜ ፌደሬሽን ገለ ከምኡ ዝበሃል ቅኑዕ ትምህርቲ ኣይኮነን ዶስ እቲ ዝነበሮ ተደምሲሱ ክንብሎ ፀኒሕና ኢና ብባህሊ ድዩ ብገለ ድዩ የለናን ስነ ምግባር ድዩ የለናን እሞ እንታይ ክግበር ኣለዎ ዳ ንማኸር እምበሪ ንድሕሪት ኢና ተመሊስና እዚኣ ወድሓንኩም ፀጋይ እወን እሲ ዘዛርበና ዘሎ ታንኪዩ ፀጋይ ኩሉ ግዜ እንታይ ንግበር እናበልና ክንገብር ግን ኣይንረአን ንሕና ከም ንጋባእ ኩሉ ግዜ ከምቲ መእተዊ ዘቕርቦ ንህዝብና ምሕባሩ ክፈልጦ ኣለዎ እንብሎ ክሳብ ዝዓቕምና ድሕር ብዘይምባል ብትብዓት ከነቕርበሎ ንፍጠን ምክንያቱ ህዝብና እንተነቂሕሉ ጥራሕ እዩ ንፀላይኡ ክገጥም ዝኽእል ስለዝኾነ ግዴና ንሱ ኢልና ንቃለስ ኣለና ሰይድ I don't mean to interrupt you. no ክሳብ እትመፅእ የፅበ ፀኒሐ ስለዚ Thank you. መጀመርያ ሰላም ንኹልኹም ኣነሲ ከምዚ ሕጂ ክትገዞ ፀናሕከም እቲ መግለፂ ብጣዕሚ ፅቡቅ ይቀኒልና ግን ብሓሳብቲ ንሕና ኣብ ደገ ዘለናን እቶም ኣብ ውሽጢ ዘለዉ ድማ ነቲ ናብራቲ ማለት ብኣካል ብናብራ ዝፀልዎ ዘለዉ ዝነብርዎ ዘለውስ ማዕረ ክንደይ ተረሓሒቕና ኣለና ኢልካ ትሓስብ ምክንያቱ ንሕና ንደልዮ ለውጢ እሶም ዝደልዮን ለውጢ
يرخب دي يخون يكات حسب مهناته نحنا نحسب كلنا بزلنا يو بحقية مراح بكونستيشن دلوا معر النزل لوا فتحاويت إرترا يندابنا كل زين الزاربنا بوقنم جن اترفدو لو تخت الناس متى آير كمان عفوا ظهور نيرم تزغون تم مرحتي بكوبر متن فوزوا نيرم أنا بس مثلا سلازي ننبب دلنا دخويني سمع كاتو بدقنا ويسن دلنا أو زخول وزلو as well as نبدأ رعجز مسيسي كنتنبه ويكا to have we call a clear roadmap. Thank you. Thank you سعيد تبوح التوي أمو تجزا خساتف ميداليو تلزغوني تجزا كاب جزا تملسوا انت تلسوا بوق داويد مرحبا درو كما يقولون كلهم جزانا كما لهم أنا سي كبدانا أنا هاتلو ناي سيد حتى أدلهن توقع غربات اللي خانوخ غربا تغرب نعوباي بذهبت كوم مدى بحدقول له يا يعني اجي انتاي لك مسكات حتى كاليا يكون اذا حجي نحنا دلنا هناتات وعلى سيناي وكلكا تخيت كخوفنا من بالسي مو فحفحنا من بال هذا حدا تسامعك حدا نقدر تجبر زي مخاز اذا هناتات زي انا حادي وكابت جزيه قدلس ويس حجي ترى يا حنفتح قال كاب قدلي نصانتا وقالت زنبره ديو كابو زتبقسه ديو ويس حجي زتفتره خناتات اب سدت سلطنات تفتره زنا دياسبورا دو زلو كالايتي دماني انت دا كابنيو زمصه خوينو ወይ ከዓ ሕጂ ዝመፀ እንተዳ ኮይኑ እንታይ እዩ እቲ ተቃላሳይ ዝኾነ ህዝቢ እሞ ዝኣክል እንታይ ዝበሃሉ ገይሩሲ እቲ ዝደለዮ ኣሚቱ ከምቲ ድልየቱ ዝተዓወተ ህዝቢ ሕጂ ግን ኣብ ኢድ ሓደ ሰብ ክወድቕ ዝኸኣለሲ እንታይ እቲ ሽግርና ንሕና ካብ ምንታይ ተበገሰ ኢልካ እቲ ጥንቅታትሲ እዚ ባህርያዊ ይኹን ታሪኻዊ ጥንቅታትሲ እንታይ እዩ ክትብለና ትኽእል زهقتنا عايزة؟ نو زوريا زورو ويكا نعغاوي كتكون كات غير يا نقول ما زورو بلعت له كمل سلكا هابي Yeah. Yeah, go ahead. ويس ممر توزدوا هذا اليوم باي وصلان زي وصلان اوكي دانيا نايلوم نشد ماليس كان خنا باي اوكي هو دحري ممر وحدات سلازخون ناس ناي ملاي تلمز اللي يكون نقتل راح مأزر ونهب كان نعدل دحري قليل مو سيد ناتك حتى ننابب دلنا بحصر زبالة انت دياسبوران انت وشت زل هزبنا ننابب دلنا زباليو ناي داويت كا حبينا خنقاب زي مخالنا حلقال سيا اب دياسبورا زطرنا يديو ويكا كاب قالسي حزنا يزمصانا حكيدو داويت مالا تخاليتي انت تخاليتي للغوسي انت دا كميدا يكون ولا خبزي يكون ولا تمات مسترخبه ازي عبد خمس خونتات كودقنا زقاله
ታሪኻዊ ይኹኑ ባህርያዊ ታሪኻት ጅግና ህዝብና ሲ ዋላ ዓዲ ንዛረበሉ ነርና ህዝብና ሲ ብባህሉ ብቁርጡነቱ ብኩሉ ውፉይ ህዝቢ ተባዕ ህዝቢ እዩ ስነ ስርዓትን ፍትሕን ዝኣምን ህዝቢ ንሕና ግን ኣብዚ ኩነታት እዚ ከነዓና ከውድቀና ኣብ ከም ዝኸፅሓና ዝኽኣለ ምስ ኩሉ ተቃሊስና መፂና ወላ ብሕጀ ኩሉ እንታይ ይበሃል ዝገርስ ኣብዚ ኸፅሓና ዝኽኣለ ጠንቅታት ሲ እቲ ባህርያዊ ጠንቅታትን ታሪኻዊ ጠንቅታት ሲ እንታይ ኢልካ ትግምት? እሞ ሰይድ ክምልስ ደልል ኢሉሎ ስለዚ ሰይድ ቀፅል ያንለይ ግን ማለሲ እስታይ እቲ ፀገምና ታሪክ ጉዕዞ ሒዙ ዝመፀ እዩ ብሓንቲ መዓንቲ ወይ ብሓደ ግዜ ኣብ ሓደ እዋን ተፈጥሮ ኣይኮነን ምክንያቱ እቲ ቃልሲ ክንጀምር እንከለና ብዙሕ ኣርጎጥጎጥ ነይርዎ ንዑ ድማኒ ሰውራዊ ትምህርቲ እንዳበልና ኣክንዲ ነቲ ናይ ውሽጥና ፀገም ንፈትሕ ወይ ነብል ንዑ ንጎኒ ጌርና ኣብ ዘድሊ ፍልስፍና ኣብ ናይ ገስገስቲ ንካ ንሓንሳ እማዎ ንሓንሳ ለኒን ሓንሳ ሃብቲ ባዕስ በሎ ወተበራቴዝ ብድሕሪኡ እውን ናይ ኢትዮጵያ ትቅደም ያለምንም ደም ዝብሉ ነበሩ ሽዑ እውን በተን ሶሻሊስት ዓድታት ስፔሻሊ ሶቪየት ዩኒየን ሕጂ ከንታይ ናይ አይዲዮሎጂ ፀገም ኣለኩም ኣብ ባሕሪ ኮንኩም ክሰርሑ ይትኽእሉ እንዲኹም ዝብል ነይሩ ብህዝባዊ ግንባር እንተራ መፂኻ ድማ ህዝባዊ ግንባር it was like a cobra in the house and I say that with very very heavy hand on my heart ምክንያቱ ህዝባዊ ግንባር ከምዚ መንደላይ ተመን ብሓደ ኣፋ ገስጋሲት በቲ ሓደ ጎልና ድማኒ ባዕሊ ከለኦም መድሓርሓርቲ ባዕሊ ከለ ሃይማኖታውያን ባዕሊ ከለ ከምዚ እንዳበለት ትዝምር ነራ ነዚ ሕጂ ብጋህዲ ንሪኦ ዘለና ንዕኡ ሸፊና እንታይ እዚ ከምዚ ዘን ኣዴታትና ክምስላ ከለዋ እንታይ ይብላ ዝሓረረ ፃሕለን ገዲፈንሲ ፃሕሊ እንዳማተን የኹሳ ስርናይ ሰበይ ዝተሰኣንካስ ግናይ ዝበሃል ስራሕዚ this is very very sad ምክንያቱ ከምዚ ንሽግርና ንኸይንፈትሕ ህዝባዊ ግንባር ከምዚ ጫሌዳ ሓድሽ ጠላት ትፈጥረልና ነይራ ኣብ መንጎና ማለት እዩ ከምኡ ነይራ ደይ ነበረት ነይራ እንትትኸውን ኣብዚ 33 ዓመት ናይ ናፅነት ድማኒ ፍልይ ዝበለ መደብ ፍልይ ዝበለ ሮድማ ብመፀ ሃገራውነት እዚ እንታይ ምትብሎ ፓትሪዮቲዝም መፅረና ፎሎ ፓትሪዮቲክ ዝኾነ ሓሳብ መምፃና ነርና ግን እንታይ ኮይና ህዝባዊ ግንባር ናብቲ ቀደም ትብሎ ዝነበረት ሕማም ናብኡ ተመሊሳ ሕጂ እናሃለ ኣብ ከምዚ ወዲቕና ኣለና ካብዚ ክንወድቕ እንከለና ተዘፍርህ እንታይ እዩ ናይ ሕጂ እንተተፀቂጡ እንተተቐቢልዎ ኮይኑ እንተ እንዳሃደመ ኮይኑ ይነብር ኣለዎ but the day the thing blows off is something that is simmering from underneath up to kosolu anti pressure cooker oh Allah knows what's going to happen next እዚ ሕጂ ንሪኦ ዘለና ብጎረባብቲ ዓድታት እዩ እታ ኢዶማ እቲ ከሎም ዘይናኸሱ ንብሎም ነበርና ሱዳን ከማን ነልካ ጨሚት ናይ ንስዕትና ዝብል ደረጃ በፂሖም ኣለዉ እቶም ጎረባብትና እሞ ኣግደፎ ከማና ብብሄር ወዲ ብሄር እንዳበሉ ድማኒ ብዝባ ፋኖ እቲ ባ ትግራዋይ እቲ ባ ኦነግ so on and so forth ናህና ከንታ ክኸውን እዩ what is going to come next fear not እቲ ቀንዲ ነገር እቲ ደጋጮን ደሳማዕና ትብሎ ዘለካ the best example ሕጂቶም ኣብ ዓዲ እንግሊዝ ዘለኹም ኣምሽ ክትርድኡ ንምንቲ እዚ ናይ Ireland problem, Northern Ireland, not the whole Ireland, Northern Ireland ተዳሪኹምና John Humes ዝብሎ ናይ SDP it is not the land that's divided, it's the people who are divided ምክንያቱ they were divided clearly among Catholics and Protestants እቶም ምስ እንግሊዝ ሕብረት ኢና ዝብሉ
እቶም ምስ the Republic of Ireland ድማ ኣሕዋትና ብሓደ ክንነብር ዝብሉ sometimes it was even very difficult for them to celebrate the so-called St. Patrick Day ምክንያቱ እቶም ፕሮቴስታንት they don't want to accept it ሕጂ እዚ እቲ ፀገም ዘሎ ንሕና we are just becoming community problem ንሕና roller skater ይኸውን ግን ኩሉ ግዜ ሓደ ኢና ዝፈላለየና የብልና ብታሪክና ከምዚ ኦኬ እንድሕር ብታሪክና ሓደ ነርና ሕጂ ደኣ ማዕዝ ተፈጥረ ሕማም ደኣ ከም ዝገብረና ኣሎ ማዕዝ መፅእ መንሽርኡ ከም ዝገድለ ሳቅየና ዘሎ ኢልና ክንፍትሽን ክንዛረበሉን ብዓውታን ብግልፅን ይግባእ ስለዚ the problem is with us look no further than each other ማለት thank you ምክንያቱ ክንናበብ ኣይከኣልና ክንንባብ ዘይንኽእልና ከምዚ ኣቦይና ደንሲ ንንበይኑ ሕልሞም ኣብ ደገ ዘለና ከምዚ ኣንተ ክብሎ ፀናሕኩ እዩ ሰላማዊ መንገዲ እዚ ንሪኦ ዘለና ናብራ ከመይ ጌርና ሒዝና ንኸይድ ንብል ኣብ ውሽጢ ዘሎ ድማ ዋ ዝሕለፈ ትንፋስ ዝሕለፈ ኮይኑ ይነብር ኣሎ ሰብ ስለዚ there's a lot to be done I hope it's not going to be that bad thank you Thanks, Said. Well, ዳዊት ሰብዓ ብዓብይኡ ናይ ተሰፊ ህዝቢ ሽግር ርኢኻዮ ዳዊት ከዓ እዚ ሕጂ ኣብቲ ኣብ ወፃኢ ዝካየድ ዘሎ ናይ ተቃውሞ ቃልስታት ብዝምልከት እዩ ሓቲቱ ሓቢርና ዘየቃልሰና ሕጂ ዝተፈጥረ ድዩ ካብ ግዜ ቃልሲ ዝጀመረ እዩ ዝብል እታ ካልኣይ ትሕቱ ኣብዚ ሓቢሩ ዘየቃልስ ዘውደቐና ዕንቅፋታት ከ እንታይ እዩ ወይቶም ዕንቅፋታት እንታይ እዮም ዝብሉ እዮም ስለዚ ንዑ ብዝምልስ መገዲ ከዓ እናገበርናያ ንኽእል ዕቑቢት ዕቑባ ዝሊ اوكي ثانك يو ممر يسمع الله إلى يتحسب هو مو ثم قدمنا ذاتنا كان زرار بنيرنا هنا ذكرى متو ونالو هو جنبر أنا برهانة يقريتها برهانة إيوب ياسين عثمان أتيوم اللون قاعد حن مساهم كعنكفهم ما يدلهم نتهم الزهرة وزنبرو هو ثانك يو سلام قبل يعني ملؤوم عليكم يس بشان هاي تقات قدستي يعني كل زي مسانا ذا نبراين ملسون كان فتنا لن يقبع يبل تقدميتي ناي سيد حتو يس أبدجز قبر كالسن وش تزلون سين النابر فينا زبليون أنا شجر وشتي أترا شجر نولو بتكبر وشتي أترا سلزماني أبوزل هزبي نتيجم أبزبانو سلزو علزلو يفولتو يبل مالكي أبدك زلون بستفلا لما كدين فولتو إنا نحسب مالكي كوينغن كقبل كان تاريخ أيو كمتي ياسين سيد زبلو وانا نناببنا نقول أشكاري مالكي نابنت منيتي قدمي طلعي نايزي قالسنا نحبرة سب إيرترا بحافشو أب أزيو كبيت هنا متصاب وزر منيو زبلتو انتخذنا بحافشو مغنيات الله كورس مغنيات كنا قربنا التسرعات في الأي تمريح النتفقدف بسياس مرحو جل قادة إيو كم قد المقف تحت اللون بالمالك
ንሱ ዝህቦ ምክንያት ካለዎ ምክንያቱ ኩሉ ግዜ ፀገም ናይ ውሽጢ ሃገር ካብ ደገ እዩ ትመፅእ ኢሉ ንሱ ንደገ እዩ ዝቆልዖ ስለዚ ብኡ ከዓ ብዙሓት ይፅለዉ እዮም ማለት ብዙሓት ካብ መጠን ንላዕሊ እዮም ዝፅለዉ ስለዚ እቲ ብደገ ዘሎ ዝርድኦ ብዛዕባ እንታይ እቲ መሰረታዊ ጠንቂ ናይቲ ሽግርና ዝብል ንሳቶም እቲ ውሽጢ ዘሎ ዳርጋ ብሓፈሽኡ ክከላኸለሉ ይፍትን ማለት እዩ እቲ ብደገ ዘሎ ከዓ ኖኖ ፀገምሲ ደገ ዘሎ ኣብ ውሽጢ እቲ ናይ ውሽጢ ፖሊሲ እዩ ንበሎ ብሓፂሩ ናይ ግደፍ እዩ ጠቕላላ ኣካይዳ እዩ ዝብል ኣብዚ ንፁር ዝኾነ ጉሉፅ ምርዳእን ናይ ሓሳብ ምልውዋጥን ምንባብ ኣሎ ንኽብል ቁርብ ይሽግረኒ ኣነ I don't mean ኣብ ዝባኖም ዝበፅሕ ዘሎ ወፅዓ ኣይፈልጦን እዮም ንምባል እውን ኣይኮነን ግን እቲ ልክዕ ክኸውን ዘለዎ ብሓባር ሓሲብካ ብሓደ ኮሚኒኬት ትገብረሉ ኩነታት ወይ ከዓ ከምቲ ሰይድ ዝበሎ እቲ ምንባብ ዘሎ ኮይኑ ኣይስምዓንን እዩ ዓፃር ታእሽሞ ንግበር ኣብነት እዚ ምስ ኢትዮጵያ ዝተገብረ ውግእ ናይ 98 ወላ ብትፀዋውዓ ናይቲ ውግእ ቀዳማይ ወራር ካልኣይ ወራር ሳልሳይ ወራር ኢሉ እዩ ዘንብቦ ስርዓት in reality بعالم درجة ብፍላይ በቲ ናይ ካሕሳ ኮሚቴ ዝበሃል ዝተፈርደ ፍርዲ ግን ነቲ ውግእ ዝጀመረ ህግደት ምዃኑ ብንፁር ተፈሊጡስ ካሕሳ እውን ክኸፍል ከም ዘለዎ ብኤርትራ ካሕሳ ክኸፍል ከም ዘለዎ ዘለዉ ሰነዳት ኣለዉ ስለዚ እዚ እቲ ውሽጢ ዘሎ ሰብ ወላ ሕጂ ዝኾነ መንእሰያት ትዕሎም እንተኾንካ ብታ ቀዳማይ ወራር ኖ ካልኣይ ወራር ሳልሳይ ወራር ክብሉ ትሰምዖም ማለት እዩ ንርእሱ ከመይ ገይሩ ነቲ ሓንጎል ወዲ ሰብ ብሽም ወራራት ወራሪ ብኢትዮጵያ ዝመፀ ምዃኑ ገይሮም እዮም ዝርድእዎ ማለት እዩ ዋይል ጀማሪ ንሱ ከሎ ማለት ስለዚ ክሳብ ክንደይ ዝተጠናነገ ነገር ከም ዘሎ ንሕና ከዓ ተቃውሞ የቱ ዘለካ ኣብዚ ብዝጠበቐ መልክዑ ሓደ ኣኼባ ገለ ዘይኮነስ ብዙሕ ኣንግል ርኢኻ ናብ ውሽጢ ህዝቢ ክበፅሕ ዝኽእል ትረፍዶ ናብ ውሽጢ ህዝብስ ኣብ ደገ ዘሎ እውን ከነሰጋግሮ በቂዕና ኣለና ንኽብል የሸግረኒ ማለት እዩ ስለዚ እዚኣታ ናይ ሰይድ ዝበላ እያ እታ ናይ ዳዊት ኣነ ስከፕቲሲዝም ኣለኒ ብቲ ንገብሮ ቃልሲ ናትና ተመክሮ ቃልሲ ወላ ዝኾነ ሰብ ክትዛረቦ ከለካ ክላእ ቃልሲ ብተግባር እዩ ተግባር ዘይብሉ ክላእ ገለ መለየ ይብሉካ ማለት እዩ ጠዊቃ እንተሓቲትካ እንታይ እያ ተግብሪ ገለ ትብሎ እንትኾንካ ክላስ ምትኳስ እያ ዝብል እዩ ብሓንጎልና ሰፊሩ ዘሎ ስለዚ ፖለቲካሊ ኣዝኻ ማቹርድ ኮይኑ ቃልሲ ኣብ መጨረሻ ወላ ተኽሲ እውን እንተለዎ ንገለ ፖለቲካዊ ኦብጀክቲቭ ክትዕውት ኢልካ ትገብሮ እምበር መሰረታዊ ጉዳይ ፖለቲካ እቲ ክኸውን ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ብዙሕ ብሱላት ኣይኮናን ብዙሓት እንተዳሪእኻ ብፍላይ ኣነ ይከታተል ነይረ ድሕሪ ጀብሃ ካብ ሜዳ መውፃኣ እቲ ብረት ኣልዒሉ ዝነበረ ቅድመ ግንባር ዝነበረ ከምቲ ሽዑ ዝነበረ ስምዒት ኣብ ደገ ወፂኡ እቲ ተወዳዲቡ ዝገብሮ ምንቅስቃሳት ከምቲ ብረት ሒዙ ከሎ ዝነበረ ኣይኮነን ወላ በቃ ፓሽን እውን ብዙሕ የብሉን ስለዚ እንታይ እየ ዝብላ ኣነ እዚኣ እዚ ጉዳይ እዚ ናይ ፖለቲካ ኣሰራርሓ
ወይ ነዊሕ ግዜ ከድናን ልምዲ የብልናን ወይ ከዓ ብዙሕ ኣየተኮርናሎን ይብል ስለዚ እዚ ናይ ነዊሕ ግዜ ተመክሮ የብልናን እሞ ኣብኡ ፀገም ከም ዘለና እየ ዝርኢ ማለት እዩ ካልኣይ ትሕትኡ ታሪካዊ ዲ ወይ እንታይ እዚ ዘይምርዳእና ዝብል ሓደ ዝጎደልናዮ ኣነ ብሸነኸይ ዝሪኦ ናተይ ርእቶ እዩ ነዛ ኤርትራ ዝተፈላለያ ኤትኒክ ግሩፕስ ሓቂፋ ዘላ ኤርትራ ናይ ሎሚ ኤርትራ ኣብዚኣ ክርመካ ዶ ሓንሳእ ሕቶይ ብጌጋ ወሲድካ ኣለኻ ናይ ተቐዳመይቲ ድያ ሕረ ኖ እታ ካልአይቲ ብታሪካዊ ድዩ ገለ ኣይኮንኩን ዝበልኩ ኣነሲ ኣነ ዝበልኩ ኣብዚ ከምዚ ወዲቕና ዘለና ክንወድቕ ዝኸኣለና እቲ ታሪካዊ ይኹን ባህርያዊ ዝኾነ እንቅፋታት እቲ ጠንቅታት እንታይ ኢልካ ትሓስብ እቲ ጠንቅታት ባህርያዊ ይኹን ታሪካዊ ኣለካ ገሊኡ ታሪካዊ እንድሕር ኮይኑ እንታይ ይበሃል እዩ ባዕልና ዘምፀናዮ ባዕልና ዝገበርናዮ ስንፍና ባህርያዊ ድማኒ እቲ ባህርያዊ እንታይ ይበሃል ዝገብሮ ነገር ዝፀንሓና እንታይ ይበሃል ባህልታትን እንታይ ይበሃልን ማለት እዩ ስለዚ ኣብኡ እንታይ ኢልካ ትግምት ናብኡ ክብል ተረዲኣትን ታሪካዊ ድዩ ገለልካ እሞኒ ናይ ታሪካዊ ገለመለስ ማለተይ ኣብቲ ታሪክ ክንብል ከለና ንሕና ኤርትራ ዘሕጂ ኤርትራ እንብላ ዘለና ታሪክና ብኩሉ ሰነ ፅሒፍና እምበኣር ናይዛ ኤርትራ እዚኣ ታሪክ ካብ ነዊሕ ጀሚሩ ብሓደ ፅሒፍና እዚ እዩ ናትና ታሪክ ናይ ኩልና ሓደ ጌርና ዝገበርናዮ የለን ወይ ተነይ ዝገብሩ ይህሉ ኹን ንስኹም ዘበለኒ ምክንያት እንታይ እዩ እዚ ከበሳ እንብሎ ኤርትራ መብዛሕትኡ ግዜ ብፅልዋታት ናይ መሳፍንቲ ናይ ኢትዮጵያ ብሓፈሽኡ ዝያዳ ዝፅሎ ዝነበረ እዩ ኮንታክት ኣይነበሮን ምስቲ ናይ መታሕቲ ብፍላይ ምብራቃዊ ወላ እንብሎ ማለት ኣይኮነን ግን ከዓ እቲ መታሕቲ ዘሎ መብዛሕትኡ ግዜ ብቱርኪ ኣስታት 300 ዓመት ዝተፀልዎ እዩ ማለት እቲ ምብራቃዊ ብፍላይ ምዕራባዊ ወላ እውን ክሪኦ ከለኣ ኮይና መጀመርያ ናይ ኩጂ ዳይናስቲ ዝበሃል ኣብ ሱዳን 1505 ጀመረ ንግስነት ዝፈጥሮ ፅልዋ ነይርዎ ድሕሪኡ እውን ቱርኪ መፅኦም ወላ ድሕሪ ቱርኪ እውን ግብፂ ዝያዳ ዝፀለውዎ ኣሎ ማለት እቲ ታሪክ ተንብቦ ኣለካ ንሱ ዝያዳ ዝፀልዎ ስለዚ ሰባት ክዕልሉ ከለዉ ኤርትራውያን ወዲ ከበሳ ክሓቶ ከለካ በብሓጉ ብገለ ዝነገሮ ክነግረካ ከሎ ተኣኪቦም ዘሎ ካልኦት ኤርትራ ኖ ናይ ኩልና ኣይኮነን ዝብሉ ትሰሚዕ ኢኻ ስለዚ እዚ ኣለና እዚ ሬኮግናይዝ ጌርና ብግቡእ ናይ ኩልና ታሪክ ጌርና ሒዝናዮ ክንከይድ ኣይከኣልናን ማለት እዩ ካልእ ኣብቲ ሶሻል ስትራክቸር ክንሪኦ እንተደኣ ኮይና እቲ ከበሳ ዘሎ ሶሻል ስትራክቸር ከምቲ ኣንተበይ ንብሎ ነበርና ብካስተማሪ ሎው ተቐየደ ኢልና ግን ከዓ ኣፀቢቓና ዘይነንብቦ ኣብ ውሽጡ ርስተኛታትን ማእከላይ ዓለትን ደቅርብዓን እንዳበልና ኣይዞሌት ንገብሮም ኣካላት እውን ነይሮም ሪዘንት መትናቱ ክሳብ እውን ኣሎ ማለት እዩ ኣብቲ መታሕት እውን ኣብ መንጎ ትግረን ሽማግለን ዝብል ስትራክቸር ነይሩ ብዙሕ ፅልዋ ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ እውን ኣብ ካይዳና ፅልዋ ኣሎ ሕጂ ሰጊርና ብትክክልያን ኣብዚ ቃልሰና ክንመፅእ
خلنا نعود زمن تلعفينا እቲ ናይ ኤርትራ ፌደሬሽን ክፈርሰሉ ኣብ ዝደሊ ግዜ ኣብ ከባቢ 1958 እዚ ሓረካ ንብሎ ወይ ከዓ ማሕበር ሸውዓተ ንብሎ ምንቅስቃስ ጀሚሩ ማለት ፍሉጥ ምንቅስቃስ እዩ ኣብቲ እዋን እቲ ባንዴራ ክትወርድ ከላ ምንቅስቃስ ኣብኡ ተሳቲፉ እዚ ምንቅስቃስ ዝብል ናይ ታሪክ ገለ ሓበሬታ ኣለና ድሕሩ እቲ ብረታዊ ቃልሲ ክበሃል ከሎ ከዓ ወላ ክልተ ዝተፈላለዩ ጉጅለታት ይጀምርዎ ንሳቶም ከዓ እቶም ኣብ ካይሮ ዝነበሩ ተምሃሮ ኤርትራውያን ተዛቲዮም ክኸዱ ከለዉ እቶም ኣብ ሱዳን ዝነበሩ ወታደራት እውን ዝገብርዎ ዳሕራይ ክልቲኦም ኣማልጋሜት ገይሮም ክገብርዎ ከለዉ ምስቲ ናይ ሓረካ ምንቅስቃስ ዝምድና ነይርዎም ወይ ተዛትዮም ወይ ተማያይጦም ዝብል ኣነ ክሳብ ሕጂ ሓበሬታ የብለይን ማለት እዩ እዚ ናበይ ዝወስደና እዞም ክልተ ጉጅለታት እዚኣቶም ጀብሃ ዘቆሙ ብረታዊ ቃልሲ ይጀመሩ ባርነሲ ዝዕውት ኢሉ ድሕሪ 3 ዓመት ከዓ ሓረካ ኣባላት ፃዕዳ ምስ ኮኑ ንዓይ ብሸነኸይ ሰራም ዘረባ ሽዑያ ጀሚራ ሜዳ ኤርትራ ካብ ሓደ ውፅእ ንላዕሊ ኣይፀውርን እዩ ትብል ማለት እዩ ስለዚ እዚ ናይ ሓረካ ጉዳይ ንፈልጦ ኢና ድሓር ኣብ ሰብዓታት ምፍልላይ ምስ ተጀመረ ኣብቲ ናይ ህዝቢ ሓይልታት ተፀግዐ ናይ በዓል ኣብ መሲዒድና ኩልና ንፈልጦ እዩ ማለት እዩ እንደገና እቲ ሰራዊት እውን እንተኾነ ብዘይ ፖለቲካዊ ፕሮግራምን ብዘይ ሓደ ውሱን ግዜ ብክፍልታት ተመቃቂሉ ስለዝነበረ መወዳእታ ኣብ ክንዲ ተሓጋጋዝን ተረዳዳእን ዝኸውን ነንሕድሕድ ተወዳዳርን ተበኣስን ኮይኑ እኳ ደኣ ኣብ ትሕቲ ሓደ እዚ ከኣትለዎ ተባሂሉ ብዙሕ ፃዕርን ድኻምን ቃልስን መስዋእትን እውን ነይርዎ ግን ከዓ ድሕሪ ናይ ኣዶብሓ ጉባኤ 1969 ማለት እዩ ከምቲ ዝተለየ ዘይኮነስ ዳርጋ ኦልሞስት ኣብቲ ብ68 ዝነበረ ናይ ስሉሳዊ ሓድነት ዝብል 345 ብሓደ ዝኾናሉን ዳሕራይ ናይ ኣዶብሓ ከዓ ድሕሪ ዓመት ናይ ኩለን ዝነበረን ሕጂ ትፍልሊ እንተ ደኣ ራፍሊ ወሲድካዮ እቶም ኣብ ሓደን ሰለስተን ኣብ 3 4 5 ነበሩ መብዛሕትኦም ኣብ ህዝቢ ሓይልታት ዘሎ ኩሉ ማለት ግርጭት ዝፀንሐ ከም ዝነበረ ኦፍኮርስ ዑበሊን ዝበሃል እውን ዝወፁ ነይሮም ማለት እዩ ስለዚ እዚ ንዓይ እንታይ ይብኒ ተወዳደርቲ ዳእምበር ተመላላእቲ ኮይናስ እስኪ ኢልና ባህሊ ታሽሙ ይገበርና ድሕሩ ከምቲ ንፈልጦ ካብ ኩናት ክድሕን እውን ከይዱ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብ ምንታይ ኣብቲ ሳይኪክ ናትና እንታይ ኣሎ ኢለ ይሓስብ ኣነ ኣይሆፕ የጋኸውን ተሓቂ ሓንቲ እያ ተሓቂ ከዓ ኣነ ጥራሕ እየ ዝፈልጣ ኢልና ኣነ ዘዝበልኮ እዩ እንተዳ ቀይርካ ካላ እንታይ ለበትበት ዝብል መርገፁ ዝቅይር እንዳተባሃልና ንኸዶ ጉዳይ ምናልባት ናይ ፖለቲካ ዘይብስለት ክኸውን ይኽእል እዩ እዚ እውን ዓብ ተራ ኣለዎ ኢለ ይሓስብ ማለት እዩ ድሕሩ ኣፀቢቕና እንተዳ ንዝክሮ ኮይና ጀብሃ ካብ ሜዳ ኤርትራ ምስ ወፀት እሞ ዝተፈላለየ ኣካላት ምስ ተበታተነ ዘተ ይግበር እሞ ወላ ሓደሽቲ ካልኦት እውን ዝቆማ ውድባት ኣለዋ ዘተ ይግበር እሞ ኣጀንዳታትካ ኩሎም ሒዝካ ኣብ ሓንቲ ተፈላለኻ ፈላኢልካ ፋሒልካ ትኸይድ ማለት እዩ እቲ ሓድሽ ተመክሮ ኣነ ዝብሎ 1999 ድሕሪ ዝውግእ ምስ ኢትዮጵያ ምጅማሩ ልፍንቲ ወይ ከዓ እዚ ምሕዝነት ኢሉ ዝጀመረ እምበኣረይ በቲ ዝተሓተስ ክንትጀምር ብሓተ ነጥብታት ንፀናዕምዓሉ ይኸይዱ ማለት ከይ ፅቡቅ እዩ
بحبار كنسرح لها دحرو جن ولا خبت سرعة نبرة تفريز مزع كالات مالت I'm referring to على مثلا هبوس يكون على عبد الله يكون على عبد الله عدم يكون على الحنو شم كيرو محزنة زنبرة كيدان تواهيدو مالتي بإنجليش بعرب نفحل إيشمو جن فحت كبل هاي كألن مالك سلازي تابع حبار كنسرح تردوت راح يزولون بار همي غير كا براكتيكال حدا نقدر تصرف ونسقم زولو بين اسمع عنده دحروزي أخو لا يكون هزب خسارة فلو تواهيلو وعلى تشهن عصر كنون نفلت إنا سيب المخبرات وقلل بحالا ብዙሓት ዝተሳተፍዎ ነይሩ እሱ ከዓ ድሓር ናይ 2011 ናይ ሃገራዊ ባይቶ ዝብል ወሲኑ ማለት ሕጂ ኣነ ናተይ ኣባል ናብ እኳ እንተዘይነበርኩ ግን ብቐረባ ከም ዝዕዘቦ ዝነበርኩ ብዙሓት ፋክተርስ ኣለዎ እውን ክሰርሓሉ ዘይከኣለ እቲ ሃገራዊ ባይቶ ዝበሃል ድሕሩ እቲ ምንቅስቃሳት እዚ ብዙሕ ሰብ እውን ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ብዙሕ ክስሕቦ ኣይከኣለን ብዙሕ ፕሮፓጋንዳ ስለ ዝነበሮ ኣብ ደገ ምስ መፀ ወላቲ መንእሰይ እውን ናብኡ ክወስ ኣይከኣለን ግን ከዓ ህዝባዊ ምንቅስቃሳትካ በብግዚኡ ዘለዓልካ ኣሎ ናይ 2016 ሰላማዊ ሰልፊ ኣብ ኤውሮጳ ኣብ ጀነቭ ክሳብ 16,000 ዝኸውን ህዝቢ ነይሩ ይበሃል ህዝባዊ ምልዓሊ ዳሕራይ ናይ ቅድሚኡ ባ 2012 ስምረት መንእሰያት ዝበሃል ኣብ ደብረ ዘይት ዝተካየደ መዓት መንእሰይ ዝተሳተፎ ግን ከዓ ቀልጢፉ ቁፅይ ዝበለ እንደገና እዚ ናይ ይኣክል ምንቅስቃስ እሱ እውን ከምቲ ኢና ንሪኦ ዘለና እንደገና ከዓ እዚ ናይ ታዕሾ ሕጂ እዚ ኩሉ ነዚ ኩሉ ዘለዓል ዘሎ ተበሊፁ ናብ ሓደ ገፁ ከምፅኦ ዝኽእል ፖለቲካ ኃይሊ ኣይከኣልናን ስለዚ ኣነ ብሓፈሽኡ ክሪአን ከለኹ እዛ ዳዊት ዝሓተታ መጨረሻ ሕቶ እዚኦም ንሕጂ ዝጠቐስኩም ፋክተርስ ኮና ይኽእላ እየን ኢለ ይግምት እሞ ርባዕ ንሕልኩም ኣለኹ ወዲ ኣለኹ ይቐኒብ ታንኪዩ ኣቕባይ ኣይሚን ኣቕባዝጊ ገለ ክምልሱ ክሳብ ዝለዓሉ ሓደ ክንስሕቶ ዘይግባአና ታሪክ ቃልሲ ዘሰከመና ጉዳያት ኣሎ እሱ ከዓ ድሕሪ እቲ ፌደሬሽን ፈሪሱ ኤርትራ ምጉባጣ actually እቲ ኩሉ preparations ዝተረኣየሉ ኣብ 1961 እቲ ብሓይሊ ዝተወስደ መሰልና ብሓይሊ ከነምልሶ ጥራሕ እዩ ካሊእ መተካእታ የለን ኢላ ተጋድሎ ሓድነት ኤርትራ ተላዒላ ማለት እዩ ፖለቲካዊ መሪሕነታ ላዕለዋይ ባይቶ ኣብ ወፃኢ ነይሩ ብሓፂር ክገልፆም ምእንቲ እየ ስለዚ ንስዋእ ኣሕመድ ኢድሪስ ዓዋተ ሓላፍነት ናይቲ ብረታዊ ገድሊ ክስከም ተመዲቡ ማለት እዩ እሞ እቲ ፖለቲካዊ መሪሕነት ግን ዝቐረፆ ሃገራዊ ፖለቲካዊ ፕሮግራም ኣይነበረን እቲ ሰራዊት ብኡኡ እናተማህረን እናማዕበለን ህዝቢ እናማሃረን ከዕብየሉ ዘኽእል ፖለቲካዊ መሳርሒ ኣይተቐረበሉ ከምቲ ኣቕባዝጊ ዝጠቐሶ ብኣንፃሩ እኳ ደኣ ኣብ ክፍልታት ኣብ መናጠቕ ዝተፈላለዮም
ክቃለሱ ከም ዘለዎም ተገይሩ ማለት እዩ ትኽገርም ዘለዎ እቲ ሓንቲ ክትዋጋእ እንከላ እታ ጎና ዘላ ካሊእ ኣይትሕግዛን እያ ብሰንኪ እዚ ዳርጋ ከከባቢአን ነፃ ንምውፃእ ጥራሕ ተመዲበን ማለት እዩ ብከምዚ ቢሉ እታ ሃገር ነፃ ክትወፅእ እዚ ወላ ከምኡ ኢሉ እናተቃለሰን ከሎ እቲ ሃገር እቲ ፀላእ እንተዝሰዓር ኣብቲ እዋን እቲ ሰከም እዩ ንህዝቢ ኤርትራ ነይሩ ማለት እዩ ከስዕብ ዝኽእል ማለት እዩ ምክንያቱ ዝተወደአ ፖለቲካዊ ፕሮግራም ስለዘየለ ግን እዚ ንኣርሞ ኢሉ ተላዒሉ እቲ ሰራዊት በብወገኑ ማለት እዩ ናይ እስላሕ ናይ ሰራዊት ምንቅስቃስ ተላዒሉ ምዕራይ ገድሊ እቲ እንፈልጦ እንታይ ንሕና ውሽጢ ኮይንና ነንሕድና ከይተሓጋገዝና ብመናጠቅ ክንቃለስ ሃገር ነፃ ክንወፃእ ይንክእልን ኢና ስለዝኾነ ሓደ መቃለሲ ውድብ ክስራሕ ኣለዎ ካልኣይ እቲ መሪሕነት ፖለቲካን ወታደራውን መሪሕነት ኣብ ናፃ ዝወፀ መሬት ኤርትራ ኮይኑ ክመርሕ ክኽእል ኣሎ ዝብል እዩ ነይሩ ናይዚ ውፅኢት ከምቲ ዕቁባት ክጠቕሶ ዝፀንሐ መዓት ምትሕልላኽን ዕንቅፋታትን በዝን በትን እኳ እንተነበሮ ኢሉ ኣብ ናይ ሙቃም ቅያዳ ልዓማ 1969 በፂሑ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ኢሳያስ ኣፈወርቂ ተፈልዩ ኣብ ስልጣን ኣብ ዝመፀሉ እሞ ከዓ ፖለቲካዊ ሸነኽ ኣብ ዝሓዘሉ ግዜ ነቲ ክነብር ዝኽእል ሕልኽልካ ዕንቅፋታት ኣብ ምምዕባል ደረጃ ግደብ ክንዲ ዝፃወት ተፈንጪሉ እታ ሰልፊ ናፅነት እትብል ውድብ ሰሪሑ ስለምንታይ ዝብል ሕቶ ክለዓል ኣለዎ ተጋድሎ ሓርነት ኤርትራ ጌጋታት ገይራ ዶ ወገይራ ምክንያቱ መበገሲኣ ንረኣዮ ኣበጋግስኣ ንረኣዮ ንቕሓት ናይቲ ሰራዊት ፖለቲካዊ ንቕሓት ናይቲ ሽዑ ሰራዊት ንረኣዮ እቲ መሪሕነት ንባዕሉ ብንቑሕ ፖለቲካዊ ሃገራዊ ፖለቲካዊ ንድፊ ከበግሶ ይከኣለን እዚ ኩሉ ፀገማት ኣብ ዘለወሉ እቲ ንምሉእ ሃገራዊ ናፅነት ኤርትራ ኢሉ ዝተበገሰ ማለት እዩ ሕጂ ሓደ መእረምታ እዩ ኣብ ቅያዳ ልዓማ ምብፅሑ which ኢሳያስ ኣፈወርቂ እንቶም ኩሎም ኣብኡ ዝነበሩ ድሓር ዝሰዓብዎ ሽዑ ምስኡ ዝኸዱን ድሓር ካብ ህዝቦ ሓይልታት ዝሰዓብዎ እንተሪእና ማለት እዩ ሕጂ እቲ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝፍፀም ዝነበረ ንሱ ኣብ ስልጣን ቅያዳ ልዓማ ምስ መፀ ኣብ ክንዲ ኣብ ምእራሙ ተበፂሑ ሓድነታዊ ቃልሲ ንፁር ሃገራዊ ፖለቲካዊ ፕሮግራም ንድፊ ናይ ሃገር ኣብ ምቕራብ ዝሰርሑን ተፈንጪሉ ንዓማ ናይ ሰላም ውድብ እያ ክርስቲያን ትሓርድ ኣብ ዝብል ወዲቑ እቲ ዕላምኡ ግን እንታይ እዩ እንተልና ኢሳያስ ኣፈወርቂ ምእንቲ ሃገራዊ ናፅነት ኤርትራ ኣይኮነን ተቃሊሱ ስለምንታይ ኩሉ ካብ ሽዑ ኣትሒዙ ክሳዕሎም ስለምንታይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣርዓዲት ወይ ከዓ ቴሮሪስት ተባሂላ ካቴጎራይዝድ ክትከውን ከላ ብወስት ንኢሳያስ ኣፈወርቂ ግን ብዝተፈላለየ መገድታት ክረክብ ዝኸኣለ ክሳዕ ናይ ሲኣይኤ ርክክባቱን ጭቡጥ ዝምድናታቱን እንታይ ንምዕዋት ነይሩ በብግዚኡ እናተገልፀ ዝመፀ
تقال له حنت إترا نسعى تقال له حنت إترا أنت لا نسعى وسياتا هاجر بحري إترا محلفي أيكن ركبينا سلمتاي مسفف سلمنا إخوان that's why come categorize زغنا ومخنياتات نيروم الأمة العربية زبل دوغن بعجز إنفلونس زبل وخلي وغن إذن كندزن حلخلخات النقوانا فايا عبيا تقهد له حرمة يرجع نحركم أخينو أو مبار إسرائيل أمريكان تزرع على قدر تصاوت هالو كوين كان مسارته إرترا مس إثيوبيا تبلا زجبرا منجست أمريكا ناتو الأخن نبلغ آيو إني نير كلنا هجرات جزوعات زنبرا هجرات على الناس أخوص أنكر إرترا تشبويتا بزي فتحاوي الجبال مخنياتو فدريشن نايكلتا إنديبندنت هجرات ناس أزخنا هجرات بدليتان ذات واقع الكيداني ناتنا جن كوي نبرا سلزخونا مبار انتاي خوين حجي بس إسرائيل الزاميدو خياناتو إسرائيل إثيوبيان كا لكا خمت أمريكا ني كداميتا غيرا تخصكسا زنبرت إثيوبيا بحري إتراح تقوطا تدليا سلزنبرت سلزي إنا تشوقيتنا مالتي انت لا أنا أخوينا إرترا كأي بحري نعرب هجرات قالا يكون خطر فيو فلزخونا إسرائيل مأتوي مخنيات اتازلات تاني إشتوي بتقالف أف عقابة توصلا بمونغو جبسن which is سيناي بمونغو جوردان السعود العربيان تبركيرا توصلا سباب قالف أف عقابة خدعت سوايا مالك فلزخونا خاء اتي بحخلا زبل ننحد حدوم كانوا واقعهم كنكئل علنا زبلنا كوماندو ترينينج زمسا مالك سلازي إذا سافركي تحطون تانيرا عما كتفع اللوان إنما عبلب زخد اللوان إنما عبلب زخد اللوان تقال له حنة إثراء بصلاتي نابعاز فسس زنبري تقاد علي مهور كاب دقة خابوشتي نام عبلت تي كابتي كاب حدود من العلي يصور انت عباز قزت أقصو ناب 7 يعني حتى ميزن 7 كلا هاجراو قبائع ختكايدن كلا كاب حدود من العلي يصور زخيل مخانو أمينو بديمقراسيا ومجدي كفتح قد عدنا مملسة اللوي أبتو وانتي نتتبقسو نايكلتي سراويتات أقدمو قدمي قباية تقال لحنتي إترا كلتي سراويتات إذا مريحنتات زي حابيرنا خنك ألس كقبرا يكونان تلزخونت مريحنتات زي الساتفون ناي سراويتات ناي كلتي سراويت وكيل مسرح زعبون ما يتقيلو بوغن تقال لحنت إرترا زنبرا سراويت وكيلو مريض مش حتى ذا عبالاتا كوميتي بهزبا حيلتات كومو مريضا بوغن نخل أخون كرلو لساتهم ناتناي مرضون النابلون عفنس إمرسهم نير فصح أبدا حلفون تقيسيا نيري نجبها حيلي صلاة خب دباروا وسيوس أبزمر زبحال بوتا خب دباروا ني دبوب نسمين زمر مالتي ك سمين أو دبوب سمين أو معراب زمر زبال عدي قطعي ما جبها حدا سمر زبال زمر حيلنا هزبو حيلتات كا آتي أنا بتوقع مالتي كلتي أن كرسيمن ناب دوارو مليسانو سمرن كال أي رأسو دي سالساي رأسو توجيهم
أب عديش عنده حكمنا نايجب هانيرو أبو حكمه أنا خاخ بيشت ختم وسيء مس بتي ناي قابس مخنياتات زرخبهم سبات كالرخبي لوسيء أبو تراخيبنا مالتي لذي شعور مس ولد داويتي نخيب نرأي يوم بزعبا زي نحتتهم يقولون إن ولد داويتي من مجمع قاعد زي يدرخبوا زر لخد حرما أسرت أما أسرت موتو دي زحتو زبحت سير على عنا لهم سمرة مناتكم جيجا يبن كم يلوناتنا جيجا احنا مريسنا أن تتصبراكم سقاتكم أي مريسكم أي مساعكم مزينا نبر كندزي جيزي كميتناتنا مسيحتكم أي مريسنا تباهلة تمليسكم مليسهم كم يوه موت مستملسك حتى الليل كيدو حاويو خيدو دحري فشل بتي نايكلتي ودبات انتاي لو فشيلو ويل حجي تقال لحنة إرسرا قبائي غيرا بزوص التوساني إذا خيد سلزخوانا ناتاتكم نايكلتي سراويت كوميتاتات أقداسي كوناني لتريبو نسوغن سبعان تشعتن كل خناتات حاسوتن نادن صوز مسأتك هذا الله يسلي زخواني سبعان حتى الجبهة متي سمرة كابو تقعد لي مثلا عبار كان يروستي مريحنات وسيخون تليوز مستوي مالتي سلازم انتاي كبل يدلي انتاي كبل يدلي انا بفتصوم أبميرا إرترا حدن بدرجة حدن تيخون بدرجة حبيركا مكلاس دليت زينب رسالي سياسة فول مخنياتو خاان تلنا علامو إثيوبياونات إرتران بر نا إرترانات الناس لزينب رأي أتصيلو بحرنات النت زبرون كسحجي بنريو مخنيات مالتي سلازي تي انت خبر تي داويت زل على حتو اذا ما نصف لنا تحليرو كقال سنا زيك على زباحال اذا ما نصف لنا نزي بقبورينا جمجمنا مزازن غيرنا نحجيك ملس بزخيل الجباب قالسي كنقط موي كالنا نالنا فلزي نتاعيو لنفسنا حرام وصاي كالنا مالتي لنفسه حرا كوص زيد فرن زيد اللن قال سي زبلكا نهزبي حرا خوص فتحوي تهاجر كا كسر حلو اي بكاين اوكي نابكالوت نخيب ريتوتاتكم زكال لعربو تخلي انكو عاد حال مساكا مجمع نقر حاول تخلي ثانك يو بزح جزي اي ذكران حاحن سابري ام ويلي يعدمونين كايم الى رئاية كن معرا ود ملكي تعالى هو اللي قال سلام داوود عد مكات راح زيكون ناس نهار فكاينا قلنا تفاكا ثانك يو يرد عني انا صدقني اقول له كذا هو وتحن حالي فخم قال يدري انا اجي قنا لي الله بالنسبه لي الله مالتي در اجي هو تي نايب حكي زرو كل جزي سمعك حلفه زربا صبغ كل جزي انت انا ميزان كصبغ يو كوينو جن انا ابقى قرب ريتو على مالتي قدامي انتاي تشجرنا انتاي تحال زي قبرنا زبلسي أقاطعي أبكرن عبي خاوي لو خين كاسي كل إرترالو مالسي زي مستيرا يكون نفس وكف أكل إرترال ماشي مالنا من انتاي زبل كتاب لنا مالتي زي نيجاتيف كستاي زي كونه كاين ببالي نحنا إتقال متيا
تحنت تصبق بحبار تقالسون ليبيا زخدو زياتهم حدنت كرجرهم كون اليوم جن تحبر تسبنا تي كنزي physical and organic unity زبهالالو physical unity نيرنا زبلاني تي unity نحنا organic يكون تواحد حنت إرترا حنت حد حزبي زبل هستاي كيد تسرتخلي أنا حداش مخطق سيكلني طبعا حمشتن مسايز أتوه مالتي تحرق لك زي حتى تخلي منه أنا كوبزي زوم زتقننوا اللي خاي غيرهم قال زخلوا مصري أخو السودان زأتون أخو يمثل نيلن عاب كادري مالتي تيهم فلان جل هجي هاي فالتنينا أتي حادنتنا خمسي هجي إثيوبيا نحشو خبانا دحري خاص زوم بفلاي زوم نورز إثيوبيا خلو خلو علو متنتاش أب إرترا نبلينا إرترا بأفنا نبلينا ግን እቲ ዘሰንክለና ድማ ኣብ ውሽጥና ኣሎ ኩሉ ግዜ ቀሊል እዩ ንዓና ቀልጢፍካ ሓደ ነገር ኣምፂካ ክትፈልየና እስላም ዲኻ ትብል ክርስቲያን ትመፅእ ቀልጢፋ ትሰርሓ ማለት እዩ ኣውራጃታት ዲኻ ትመፅእ ቀልጢፋ ትሰርሓ ንምንታይ ኣይተዋሃሃድና it's not an organic unity ከም ኤርትራውያን እዚኣ እምነተይ ናተይ እንት ማለት እዩ تخاليتي نتزاربلا دلي هو ازي مسانا اكستاي كتعذا دل مسانا زبلكا جباخ جمر كلا بسمعيتي تبقيسو تما كايرو زلهم زي ودبوس كله تصنعون ماتيو نا ودي منش مهيبهم تحالفنت نسو نيرو بزح زرع بزح ستايز تحوسه كلعلم تعتم تنبره سلازو خونه نسو ينقح نيرو خون خلي كلما نبرو تجاربي دما حدا تأثيرز نبره دحراب إثيوبيا تأثيرز نبره أمر كراي مزولو تفلت وتغنكم تسلم حسير تأثيرز نبره تمها بيت تمرت كادرات مسينا كقوم بيت تمرت كادرات كنا نعتدالو خلو أبو نيرو نسو أجي حاتيتنا ياو كمين نيرو عواتي إلنا حاتيتنا ياو أجي قلت لنا نيرو أجي كل جزء أخي باخ قبر كلو بأخي بو إذا قال سنا كمعبليو كعبيو كلهم كمتسونام حزب كريستيان كمتسيو يبل حدا معلتي أبزحوا حدا انت كل جزء كمتسونام تقول له حدا مسألة رئينا كمان لما قدم يزي تايلو ما اللي شو له مسو كابزي سبع كويس كاب عمر كراي بهيوتو انتلو اساتهم تمسيهم أنا توسع مالت نديلو جاء التزاري بالنايل زاد بيلي اجي اتيزبنا كم او سلاد سنحي جبهة تجمر كلا بمدب كم جاز بالكيا سلازي جمره ببروجرام بعلامة نصر علامة نصعنت بحفشو ترح زي كونه بزح نقرات زي قودلو نيرويو انتاي مالتي زي إذا مالت أب جبهة أتقلق بستفلالي سمعت كاعت أتدخلها نهاجر الكاعت أتدخل ناورا جهال كاعت أتدخل دايمانوت كايل كاعت أتدخل مالتي هذه حجي أبتي نايجبها قعزو زترأي قدلتات نالبات كابزيتات تبقسي تحادق ستاي سلازي نبرة تأمر سلازي زي نبرة كابزي تبقسي كخون يخيلي تي قلق قدلتات نايجبها نبلو مالتي حجي وعيلو حديرو قن ناخده أب تجيجاتات نخرمز تبقيسهم أذي ماني شو منتهى تفلتوهم أبو شان الزبالات سكرويهم هستو سودان كالا استقت له ماني شو عبد القادر رمضان هو بحبو سرحو سلاز نبرو أبتنا تسرح نيرو عبد القادر رمضان
هجي بتعم بتناتو سرح حقوسي جن من مخاني فلتون نيرو لحار نسو كابتوم نزوم زعقرقرو زلو زبلوهم زنبورو يمنتهم سلاح عمود أثار سمعوا نسو خاو مخانو سمع أسخي سلاح خايلو هو با سوري سلاح يسو يلو مو سلاح نسو انتقينو يلو سلاح صبو قالو نحنا قواتنا زلنا يلو تقبلوه مالتي حجي ولا نتي سلاح بهالسي بكريتيكال يوم ريقوا نيرهم مالتي تم قدايم مالتي حمزة التجاربي من شو زي أبو شنب مون السود حري سلاح كوينو نحنا قواتنا ساتهم كنا عطار لويلو تجارب حجي ماتيو أن أقحون تنكساقسم لو تغيرهم كم تخدم لو تصنع كامالتي أبعدوا بحاته بتسعو أقول ما كفالة ماتيو مالتي بتاحنتي من البات أبدا استاجرنا أنا مسوزحات ديسا معلا يا ناي جبهة وساني زنبرت إذا مرت إرترا شغاب هذا ودب لا علي أي تصورني يعني. مالت حجن ريقول لنا لريقول لنا خندي ودبات على نفسي أنت ما بقسيو خميلنا أب زي أخوه أورجانيك زي خونه إلنا نزاربوز نبرنا دسو كوايو ماليس تفلح زلو لازم حانت هاجر حانت إيرترا حانت نبل انتقينا كاب حدا لعلي أد لنا نيرو حكي أنا نعي حكي تكمو سنة تزنبر خونتات كال خون خيل كترات رخيل خال نجري جن نحانت هاجر دحرنا just فرونتي خات فترت هذا بلدت أبوش تغاشعو خمسة أبجبان كلنا أنا أبنت فلتها خمي نيرو إن حدنا خلنا شجرة هنا برنا رئيتو خلنا تصير لازم وعيلو حديرون نبارتيتات كمعبل زمت نجاراتون أوشتي في التاريخ اللي نيرو مالتي قلنا حانتي زي مغانا إنها اللي موداتو حانتي زي مغانا إنها اللي هجي على 3 4 ودبات كنا لها تمثلال مالتي هجي تا وسانتي نعي قنع تغينا تسمعني أب قنع كنتات أب طبق كنتات نيرو انت زخون مالتي قال دي حقيس كانت نبركا زعبا نايك أي فارع اللاينت نايب على أمريكا تأتاتوا كل جزء إرترا أب منصرنا يزن هاجرات أتنا زلام تقيس كاها ناتنا عن كفنا نسيو قال أي فتينا تسألينا تمالز تزارب كويا بحوار كمان فتينا تسألينا بعربيهن بويست إريترا عرباوي تاجر إزيتي تاشو تي حفشة تاشو كم عبرها هاجر يمدريوا ولا عربكم يمدريوا ولا ويستكم يمدريوا الذي أب كم تقركرنا دلنا هزبينا أب كم تقركرنا دلنا تاين مبالي حج موداتي نحناسي شقرنا خنفلت علينا مجمرة تاريخنا خنفلت اتححمق طبعا يكون نحنا إريترا لك هو مبالي يكون أتي كفلالينا دخل ذنبري لحالفنا وتاريخنا أبويسي أب علي قدر نحار مسليننا على قدر نيرزات ناي كريستيان مسلينا نيرو نبينو كريستيان حادنا تزبل ذنبري كاب تسعى كاب مئتين على الإسلام بسلام بفقرنا برنيرو يقر من كل جزء خمي عينت انتاشمو نيروهم بسلت نيروهم يبل كل جزء زي القسوة كاب قدم جميرو openly دما ግን አይحሱ ገለ አይብል ታመርገጹ ግን አይስታይብለላኒ ማለት እጂ እንታይ ንብባል እዚ ሕጂ ነካይዶ ዘለና ላዕለ ላዕለይና ሰይና እታ ላዕለይት ታኤርትራ ታያ ታኤርትራ ከመይላ መጽ እንታይ ሕማም ነይርዋ ተፈውሱ ዶ አይተፈወሰ እሱ አይንረና አሎ ኣብ ኩል ሕማማት እዚ ሕማማት እዚ ድማ ሪዮ يعني
زحمامات زي قالوا ስለዚ ንሕና ናይ ሕጂ ጥራሕ ኣይኮነን ወላ ናይ ፅባሕ መፅኢ ኤርትራ ከማ ናይ ንፈልጥን ኢና ኣሎ ድዩ ዝሕማም ከይከይድን ምናልባት እቲ ከምቲ ነፃ ምስ ወፃእና ዝተቃለሰን ዘይተቃለሰን ዝዓንደሮ ኩሉ ሰብ ዓንዲሩ መቸም ኣብ ፅቡቅ ክንምለስ ተስፋ ገብር ግን ይገድፈና እዩ ኣይብልን እታ ከነዕርያ ንክእል ሎሚ ኣብዚኣ ንከለና ኣብዚኣ ከለና ክሳብ ሕጂ ተዓወትና ኣነ ግን ሓሳብ ዘቕረብክዎ ነይሩ ኣብ ሕዋር ተከታተለቶ ኮንካ ዘርኡ ይፈልጥ ኣነ ዘቕረብኳ ነይራ ፅብቕቲ እያ ዝበለፀት እያ ገለ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ግን ዝተረኣየትኒ ኣብዚ ከለና ሕጂ ዓበይቲ ከይበልና ንኣሽቱ ከይበልና ውድባት ማለት እየ ነዚኦም ኩሎም ወከልቲ ሰዲዶም ናቶም ዝበለፁ ተወከልቲ ሰዲዶም ዝማየጡሉ መድረኽ ኣብቲ ምይጥቲ ድማ ፈላጣት ኣክቲቭ ዝኾኑ ፖለቲካዊ ኢንትረስት ዘለዎም ሰባት ዝኣልይዎም ምሁራት ኣተኣላልያ ናይ ግርጭታት ዝፈልጡ ዝተማሃሩ ኣለውና እዚኦም ዘለዎም ብሓንሳብ ተማያይጦም ኣብ መወዳእታ ሓንቲ ትውክል መሪሕነት ብቕዕቲ መሪሕነት ኣውፂኦም ክንከይድ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ እዚ ምስ ንገብር ሓደ ብሓደ መምርሒ ኢና ንኸይድ ማለት እዩ ኩለን ውድባት ካብዚአን ዝቕበላ እንታይ ሽሙአን ማለት እዩ ኣገባብ ኣካይዳና እንታይ እቲ ቀዳምነት ክወሃቦ ዘለዎ ኣብ እንታይ ሞር ምንቅስቃስ የድልዮ ከምዚ ኣመሰለ ካብኡ ክቕበላ ማለት እዩ ሓደ ካልኣይ እቲ ኣብ ኤርትራ ዘሎ እዚኣተን ብወገንን ብሃይማኖትን ብገለ ዝተፈላለየ ሕማቅ ብዓና ስለ ዝሰምዕ ንመጀመርያ ግዜ ተስፋ ዘለዎ ምንቅስቃስ ከም ዘሎ ክርኢ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጢ ገለ ክገብር ዝኽእል ጉጅለ ድዩ ወላ ሓደ ውልቀ ሰብ ድዩ ክህሉ ይኽእል እዩ ኣብ ከምዚ ዓይነት ዕግበታት ድሕሪ ብፅሕና ማለት እዩ እቲ ሳልሳይ ንሕና ከም ተቃወምቲ ምስ ወፃኢ ክርክባት ክነካይድን ምስ ወፃኢ ክንደራደር ናይ ፅባሕ ኢንትረስት ናይ እንታይ ክገብሩ ከምዚኣ ክትቀውም ከላ እቶም ንብሎም ዘለና ኣብ ኤርትራ ኢንትረስት ዘለዎም ድማ እንታይ እዮም ክብሉ እዚኦም እኮ ፅባሕ ስልጣን ክሕዙ ይኽእሉ እዮም ድሕሪሎም ከዓ ናይ ግድን እዩ ክሰምዑኻ ናይ ግድን እዩ ከኽብሩኻ ናይ ግድን እዩ ኣብ ገለ ፈታትሓ ከማል ክትበፅሕ ትኽእል ኢኻ እየ ክብል ተሎ ብዙሕ ኣዛሪቦት ተፊለ መስለኒ ይቐኒየለይ ታንኪዩ ተኽለ እወት ንሕና ብምጋባእ ምስራሕ ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ኢልና ንፅውዖ ኢኻ እትቅፀኒሕካ እቲ መእተዊኡ ሸጊሩና ኣሎ ፖለቲካዊ ውድብ እኳ እንተዘይኮንና ኣብ ቃልሲ ህዝብናን ሓራ ምውፃእ ህዝብናን ተራ ክንፃወት ንቃልስ ክሳዕ ዘለና ኣብዚ ኢንጌጅድ ክንከውን ዝኸልፈና ነገር የለን ግን እስኪ ከም ዝበልካዮ ክፍጠረሉ ዝኽእል ኣብ ርእሲ ተተሓላሊኹ ዘሎ ገለ በዚ ገለ በቲ ገለ በቲ ንባዕሉ ብኸመይ ይውከል እውን ኣሸጋሪ እዩ ብዙሕ ዝተፈተነ ጉዳያት ኣሎ ካብኡ ብዝተፈልየ መገዲ ሃንዲስካ ክቕበልዎ ይኽእሉ ዶ ኣይክእሉን እንተዘይኮይኑ እቶም ኣብ ስፐሲፊክ ኢሹስ ናይ ሃገርን ህዝብን ክሰማምዑ ዝኽእሉ ጥራሕ እንተተቐቢሎም ኣብዚ ደረጃ ክብፃሕ ይከኣል ብዙሕ ኢና ንሓስበሉ ሶ ሆፕፉሊ ኣብ ዝመፅእ እንተማዕበለልና ፅቡቕ ሰይድ መርሓባ ሰላም እንደገና ኣብታ ናይ ቀይሕ ባሕሪ ዝበልካያ ክምለስ ምክንያቱ
تي مجمريا the imperial عميل ناي وستي لمكوف ذبلوا إسرائيل كسب 57 67 أقام نيروا كمتي ديفيد بونغرين زوالو مخورمي مريد داير كمبر مساف حسك أسيلا يركبولو زبولو أجي بكتاب 67 بولو كتاب 73 يسق نيرو يستبلو نوركال إكزاس لهم نيريو دهري 73 جن بحلفي تي مصر باكدور channel مش جمرت كابتم عرب isolated كوينا مهناتو كل ذي قبل ما نودي أنا يبل نيرو سادات كوا حليفون سحب الأمارة فلسطيني بواب مصري وزبا هو مصري انت رأى هو قاعد نمتى نحنا فيلا ناتن حلولو كيدي دي واقع كاب حجنينو نعنا نمصرين درئو قداي إنا سوليشن كنركب دلنا مسبلة بدحريو ذكرة طنكا كانيو كمان تقليلهم كيدهم قدي فمايم شعيو هاي السلاسة تي تسقع على زنبرة أولا تي محاورناتو نكاي كل مسبلة it didn't last very long ناتو وتسيد ما حجي نريو لنا 14 ورحي 15 ورحي ذاك فلسطين دوم بجروب جيب እንዳገበሩ የመጽወመን የጥወማሉ ምክንያቱም the idea is to displace them and replace them እዚ ኸዓኒ ብፍቓድ ናይተን ጎረብቲ ዓድታት ዘለዋ ከም በኣ ስዑድያ ኤማራት ባሕሬን ኩለን መብዛሕተን እንተን ኣለዋ ዝብዎን ንሳቶም ንሰን ብናተን ምትሕብባር እዩ ስለዚ እዚ ባሕሪ ከይከውን እንዳበሉ ንሕና ንዋጥዮ ዝነበርና እዚ እንታይ ምትጋር ትበል ዓድልኻ ባጉም ባሕፊ ዛግራት ትብላ ከምኡ ገይሩ ደኣ ነቲ ፓወር ቤዝ ናቱ እቲ ንህዝቢ ንምኸምኣቐመለሉ ዝጥቀሙ ዳኣሉ እምበረ ስትራቴጂካሊ ዛት ዋን is dead and buried long time ago ንሳቶም ለውጢ ዘምፅ ነይሩ እንተዝኸውን ፑቲን ክንደይ ግዜ ፈቲኖም they couldn't do it anymore why because በሓንቲ ፃብዕታ ዘብል ኣይትኽእልን ኢኻ ከምቲ መናሕም ቤግን ዝበሎ እዩ እንኳዕ ደኣ ግብፂ መፀት እምበር እንኳዕ ደኣ መስር መፀት እምበር ተንተረፋስ በብሓንቲ manageable it's just a matter of time will eat you alive and that is what's happening today ስለዚ ኢሳያስ ከማን he's using that one up to ናይ ንዓኡ ንነብሱ ታሪክ እንዳነበረ ንዓና ከማን ኣብ ታሪክ ንብረና ኣሎ ሪኢኹም ኣብቲ ኢንተርቪው ናቱ ማዕረፍ እንደይ how much time did he give ኣብቲ ናይ ኤርትራ ክዛረብ ከሎ not much why ምክንያቱ he knows ኩሉ ግዜ ብደገ መፅኦም ኢኻ ከምዚ ተመንያ ደይረኣየስ ብልዕፂ ተዳሕለ that is trademark ናቱ እያ ክሳዕ ሕጂ ከዓ ነዚ ክንርድኦ ደይከኣልና ደይኮናስ ንሕና ክንቅበሎ ይደለና ክትቅበሎ እንድሕደለኻማ you always live ኣብቲ ናቱ ገፈጥ ኣብቲ ናቱ ዕንክሊል ኣብቲ ናቱ ወይ ኮል it's like a bad smell that doesn't want to go away እሲዮ ክብለኩም ደሊ thank you ስለዚ I doubt it very much እቲ ትብሎ ዝነበርካ maybe ቅድም ነሪኢኹም እምበር ሕጂ not really Saudi Arabia is like ኣብ ደገ ኣደይኮነስ ኣብቲ ኣብ ደገ ነተንያሁ የፅበ ዘላ ማዓስ ትራምፕ ይመፀልና the so-called Abrahamic Accord ጌርና ክንኣቱ already now Syria is gone Lebanon is gone who's left Iran so Iran has got a lot of things to do there's a lot of heavy lifting to be done thank you thank you Said هو كله እንታይ ኣብ ዝብፅሕና እንድዩ ኣብ ጉዳይ ሃገርና ካልኣይ ከዓ ነዚ ሰይጣናዊ ኣመራርሓ ውልቀ ሰብ ከመይ ምሉ መፅኡ እንታይ መሳርሒታት ከተጠቒሙ
ምእንቲ መንከ ዝብልዎ ንኽንዝክሮ ኢና ንድሕሪት ተመሊስና ማለት እዩ እምበር ብዙሕ ተለዋዊጡ እዩ ግን ሕጂ እውን ታግህና ካብቲ ዝኸይድ ዘሎ ኢምፔሪያሊስት ሄጀሞኒ ትወፅእ ኣይኮነትን እቲ ሓበሬታ ዝበልኮ ዓንተ ወይ ናበይ ገፁ ኸይዳ ኣሎ ግብፅን ኤርትራን ሶማልያን ነይሩ ሕጂ ከዓ እንደገና ሶማልያን ኢትዮጵያን ቱርክን መን ኢኻ ትብሎ ኣብይ ኣብ ክልተ ፀመደ መስል በቲ ብቱርኪ ዝምራሕ ዘሎ በቲ ከዓ ምስ ሶማሌላንድ ብዩናይትድ ኣረብ ኤሚሬትስ ዝኸይድ ዘሎ እቲ መሳርሒ ናይ መተሓላለፈ ብረትን እንታይን ናብ ሕመቲ ዝኸይድ ዘሎ ከዓ ኣቢሉ እዩ እናተሓላለኸ ዝኸይድ ዘሎ ጉዳያት ትከታተልዎ ኣለኹም ስለዝብል ኣብኡ ከዓ እትዩ ደለኹን እሞ እዚ ንዓና ካብቲ ዝፀንሐ እሞ ኣብይ ከዓ ኩሉ ግዜ ክልተ ፈነወ ጌርና ኣለና ኢትዮጵያ ካብ ሕልሚ ምዕምጣር ኤርትራ ዓሪፋ ኣይትፈልጥን ኣይክትዓርፍን እያ ከዓ ኢልና ኢና ዝተባሃለ ምክንያት ካሊእ እውን እንታይ ኢልና ሶማሌላንድ ከይድና ብኦን ከይድና እንታይ ደበይዶም ዝተባሃለ ብዙሕ ብኡ ክዝረብ ጀሚሩ ኖ ኣቕልቦ ንምቕያር እዩ ኣብይ ከምኡ ዝብል ዘሎ ምክንያቱ ተወሳኒ እቲ ኣብ ላዕሊ ዘሎ ተደለዩ ገንዘብ የለቅሕዎ ተደለዩ ክርፎን ተደለዩ ኣጆኻ ሕጂ ብሎ በብእዋኑ ዝመፅኦ ዘለው ዲፕሎማትስ ናይ ኣሜሪካን ምዕራብን እንተዳሪእናዮ ካብቲ ኩሉ ግዜ ሕልምና ኢትዮጵያ ዘይመውፅኦም ምስናይ ባሕሪ ኤርትራ እዩ ስለዝኾነ እዚ ተቕርብሉ ኣለኹም ስለ ዝበልኩ እየ ብዛዕባኡ ሓበሬታታት ክኣቱ ዘይደለኹ ብዝኾነ ይኹን ግን ንሕና ዕዮና እንታይ ክኸውን ይግብኦ ኣብ ዝብል ፎድካስት ክንገብር ምእንቲ ታሪክ ኣምፅኦም ዝብፅሕና ኣሎ እዩ ዳዊት مرحبا ኣሚን مرحبا ብጣዕሚ ፅቡቅ ንኸይድ ኣለና ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ እንታይ ባህለት ዝግበር ዘሎ ኩላህና ከዓ ኢደ ኢድ ካልና ነንእሽተይ ተንህብ እናጣዓመ ኸደ ሽሮ ጠስማኣቶም ኮነ ነይሩ ፅቡቅ እዩ ኩላህና ሓሳብና ክንወሃሃብ ኣነስ እንታይ ክብል መጀመርያ ሓደ ንሕና እቲ ናህና ቀንዲ ወፃዓ ናህና ቀንዲ ፀላኢና ማለት ኣብዚ ሽግር ዝፀመደና መሰረታዊ እንታይ ይበሃል ባዕዲ እዩ ምዃኑ ክንፈልጥ ክንክእል ኣለና እዚ ባዕዲ እዚ ድማኒ ንሕና ዝግባአና ነፃነት እንከሎ ሩይ ብሩይ ገይሩ እንታይ ይበሃል ገይሮ ከምቲ ሕጂ በዓል ሰይድ ዝብሎ ዝነበረ ናይ እስልምና ናይ ገለ ናይ ቀይሕ ባሕሪ ምቁፅፃር ገለ መለ ጥራሕ ዘይኮነ ገዛ ርሱ እንድሕር ትዝክሩ ኮንኩም እንድሕር ትፈልጡ ኮንኩም መጀመርያ ሚሽን ናይ ኣሜሪካ ኣብ ኤርትራ ዝኣተወ መን ተባሂሎም ዝፅውዑ ነይሮም መሰኩም ዞም መሃቢስ ይበሃሉ ክሳብ ሕጂ እውን ኣለዉ ኣብ ኤርትራ ዞም መሃቢስ እዞም ኣብ ደቀ ምሓሬ ቤት ትምህርቲ ዘለዎም ገለ መለ ኩሉ እዞም እንደገና ድማኒ ብኻልኣይ ኣብ ጊንዳዕ ምሕረተ ኢየሱስ ተባሃለ ሆስፒታል ብጣዕሚ ንህዝቢ ብጣዕሚ ዝጠቅም ዝነበረ ዓብ ሆስፒታል ክሳብ ካብ በዓል ኣዲስ ኣበባታት ገራ ብሓራን ናወሱ ዝሕከምሉ ዝነበሩ ከመይ ዝኣምሰሉ ሕክምና ነበረ እዩ እዚ ነይሩ እዚ ከዓኒ ኣብቲ ሰዓት እቲ ሓደ ክንፈልጦ ዘለና ኣብ ሰዓት እዚ ንሳቶም ከለልይዎ ዝኸኣሉ ንሳቶም ኮን ኢንፎርማንት ናይ በዓል ኣሜሪካ ማለት በዓል ቃኞ ገለመለ ንሳቶም ኢንፎርም ክገብርዎ ዝኸኣሉ እንታይ መሰካ እቲ ጉዳይ እቲ ሰውራ ኤርትራ ዝመብዛሕቱ ፈቲና ፀሪእና ክንኣምነሉ ዘለና በስላም እዩ ተበጊሱ
اتي جبرتي اب كبسا زنبره اسلاماي اتي ام متحد زنبره باسلامي تجميرو اسلامي من نصانت يلوم انتي بحال دغبرو زنور تساعات اتي ود خبسا جن اب سلسته تمقيلو ننحيدو بغدي انتي بحالات زكافافل نوري كدينار العقبيت ناي سراي وكيلو بالسراي ناتو تاي بحال دغبر زنبره اي تلابايرو كمان ناي حماسين كوينو تاي بحال دغبر زنبره اي ساتم زغاراچو نير ما بسلطان جلمرز باسو زنبرو احلفهم زوزنو اتي ناي متحد زنبره تابت بوتا تابت بايتو دايم صاد امبري تزارسو بوزح غدا اهوون يم نيرو ازي تاتي نيرو ازي سلازنبره انا كل غزي زبلو كل غزي نحنا اب ديمقراسياوي تاي بحالنا ولا تي بحلاوي قرطو بحلي نبرنا دا امبر اب ديمقراسياوي نقحات اي بصحنان اتي هاجرنت زبل سايكولوجيكال ميك اب كمان تجبر اي تخالن كابتي قند صقم نيساسن من خاطلو دباسم قندي دي اتازي حاو غبراي تول من يدرو ابراهام تولدن تاي بحال دغاراچوم انا هم فولطو مسؤز نورو سبات زعلولني مساي نيرو ما بسمرا نيرو لحد كمان اب سواء حمشن نميراي تودن نالنام كيدوم اتاكا 4 ورهم بلعو ميساسا فولكي اصبز فولكم بصوتي زنوري مالتيم سولomon تولد مدين متوهاله ود حرين قدلي يمانا يدناي يا ابراهام ابت ساعته كلهم نبعل هبت سلاسي نبعل من خاطرو زم بسرت وين موسي كلهم زياتهم زسرعم زنبره ابراهام تولد مسكيدان خفلو انتاي زبل تايد بحال حزب ኤርትራ ቅድሚና ሃገር لنا مغعزنا ዲሞክራሲ ከነሶም ህሮ ክንከላለን ዲሞክራሲ አምሂርና ሓደ ሃገራው ዝኾነ ሳይኮሎጂካል መካብ ንኽሕድር ዲሞክራሲ ክንበገሳለን ኣብያ ኢሳስ ምስመፀ ኢሳስ ሄጃና ከብትኻሊ ዝብሎ ብዙሓትም ዝብሉ ኢሳስ ተፈንጭሊ ኮይዱ ገለመለውሉ ኢሳስ ተፈንጭሊ ኣይኮነን ከይዱ امتنا عايز حبرن تمسوز نبر السبز حبرني اساس جزارسو ابتي دحرناي قادل عمان تايد بحال مسكونه نكالاي نقدمه هاجرا غبا نخجبر كابتفالاليو كادرات نن خصمعون زخولو كادرات السدود نير كم كادر تسديدو مسو كمان دقي تايد بحال نور دقي ماني خاطرو باركا نتايد بحال دك غاش انقا زي كلو كلتا حرسو هايبمو كله سنكون عتكون غلملد جوم سجدمو فيو اب بحر طفيو نعو ناب تايد بحال كوسدو خمرحو زخاله تخلو ودي شريف كروت هون كابزناي 7 شيء تسوي خلود شريف بدي تايد بحال قبل زازلا عدناني بحال عد شخا او ايه سوا بحري كل جزيه تايد بحال سوا وطفي مسرخون بعد اساس ان نسحل قصم نورس خد نيرم خاب وتايد بحال غيرو اسياب سيحو بتهم دك كمان بتهم دك غاش تمليسهم مالتي سنه تاريخ تحصيركا يا حجي تحضير تاريخ اب مسمصو يعني ابراهام تولد زكاه عتهم نسا اساس انتايبل نحنا زي اب متحت توجيس زول حيلي ولا تايب على افتر امبر كيدونا عنا كريستيانات فيو مريتنا اسلامنا جبرات دلدلو نعنا خطفنا سلازي بزتخاله متن احنا مزخونه ولا مسالعي ولا مزخونه تسامعنا برتن عتقن رخيبنا نعخن فولنا ابراهام تولى خان نو نحنا مسحواتنا نقاتلنا عادلتين سلازي ابزي تجريچت لازم ابراهام تولى كم يرخو فولو كالاي بزح غزيناي حبت سلاسي مسو خويدو تسامع غلز بحال حسوتي
مسؤول زنبره ودي أتصبغ فلد نهاب تسلاسي بلح سبعي بلح بوليتيشن أب دي ساباسي بتعمل كور زنبره ودي very politician مهور زنبره نخو ترجمه نخو زويل حزو خيدو جنابو مسوتهم ساعته توشتي عبدجة يخوف لنا رهاب تسلاسي زي مسؤول زنبره زعلان زنبره يبقى أنا أين بقنا بتساعتي نيشيا كمان بتساعتي سلزي جن أديتها كمر إلنا أديتها كمر سخن كلالنا إساسي عبس مراي تسرعو أدي سارة قال ما لزولو قال ما له هاي السلاسة سرعو مجمع هاي إساس تسرع عبس مراي كذا كروكم حنتي ودي باترق ميكيل باترق أو سوى زنبره نيرا ولد داويتن من خاتو لهم حارسين سيمن حارسين كاب ميدا مسمولسو كسر إلهم أبيم زغموت نيرم مسركم أبتا كيدان مهرت أبتا تقان لابا أبو زم تام دوم ناي تبيب قال ما لدوم من يمدرو أبتو ما تكونفو ده كونفو أبتو تفهم أبون كله أبت ساعتي أبسوا نيرو ساتني خمانة وصاي أبت ساعتي نعاتهم كاب تميدا مسوسو أو شرع كله قال ماله كله جاسوس قال ماله رخيبهم في جاسوس شبه هذا كمان سوينا قرأكم من النا الحرام ودعتنا غيرنا عجيبنا أبدي سيلو في من يسمو من قصدي ولا هم تاتي شمو ما برهتو ولا من قصدي هم تاتي شمو ما كذا تايد بحالي كيدين رخمان الناس مسوسات كيدين يرو أي تعاملتون مسيح جابدي سيلو تردي كاني لا خرخبوكم ولا كاين نسو كمان هجي أبتساعتي እዚኣቶም ሰባት እዚኣቶም ኣብኡ ፈታይ በሃል ከሎ ሓደ እዚ ዝብለካ ወደጅ ጅርጊል ዘሎ ዝብለካ ንሱ ተሸፋፊኑ ኣብ ሓንቲ ኮምቢ ናይ ፖሊስ ከና እሺ ዝነበራልካ እንታይ በሃል ኣብኡ ተሸፋፊኑ ይኸይድ ናብታ ገዛ መሪሕዎም ኸይድ ኢሳያስ ድማ ኣብቲ ጥቑ ኮርናዕ ኮይኑ ኣብ ብሽክሌታ ኮፍ ኢሉ የቃሙቶም ነይሩ ይብለካ ከዚካ መኮነን ተባሃለ ይትወዲ عبد ديسلو كم دولو داويت سيدي حجي عبد إذا سلوز هون حجي إذا خفلت كن جبعنا له انتهى مساكم حدا انتهى بالفلي أمريكا دحانيو قال ملا أمريكا عين صول أونينا جن أمريكا عين أمنونا تنفلتو ألنا نحنا أمريكا بلكاسي نحنا عدنا خن مرح خن نقول كم نقول كان عقبوب شوفوا بوليتيكا خن تكمل دالنا برنا أمريكا خن صلوا أجيب عناني سلمتاي سألينا كنا نهارينا مسجوبتنا تعويتنا ببرة تعويتنا أمبركخنا حج كمان بصف بوليتيكا خن قط معلنا بحلاي خن صلوا زي كونه حجي أبدا أنا ودي سعيد بال مملات سخبلا أبدا أنا ودي أنت ودولكين تحسبك بتعمد الجفاء تحسبك الجفاء أنا وين عند حسامي كاني أبتا حلفت دي أبتا أبني عز نبرت أنا وين هيجي نحنا عقمنا أصل حاصرة تنجبر سلزق كلا جنزب هواتينا تبقى نجزاء إليه تدي كاس سمعتها تقولون تقولوا قال كمان شعوت ورا يزول بسمعت قيد قال ما له هو بسمعت سمع عن عقم دردي لنا انت قبل نواص جنزمو ناي وصاي انترناشونال لوير مجزايله حجات بلا زلخه حسابات صبغتها من يقبر انت ذلكاني تخونه نجر حدا كامباني ወይ ሓደ ውድብ ወይ ዝኾነ ነገር ኩሉ ግዜ ሰለስተ ነገራት ኣለዎ ሓደ የተፈጻመ አካል ትዝመርሕ ዘሎ ነው ትውድብ እቲ ኻላይ داويت كثرة حريلك هذا ودي just give me like 1 minute أتي تقارطنا أبغى مزيان دحين تامتيا سيدي أتي حدا دماني أتي حفاش حزبي وتا أتي حيل حزبي هجي نزيوم كل يوم نزيوم كرهوم زقل أب أتي مرقصمن أبتايد بحالن كتحزو زقل أتي كادر فتينا ترينا ممهري ممهر سلازخونه حجون نزون ودوات
دليتن كجبرا أبتو فزيدنا أبتو كله خدخما دليتن كجبرا نهزب عن تيسن دليتن كجبرا كقتلان كبلان كأسران كايبال زف قدلن كادر لؤم نايتن مرحنة سلزخونة رحي حجون أبزي ميلا أبزي وصا زلوا كودب ناود فحنا بلا خدا كلها سلكا مريچا خب مريچا تايبال كخدا كلها እቲ ካድር ነይሩ ተዝኾን ካድር እዚ ነዚኣተን ኣዕርዩ ኣብቲ ቀንዲ ቀዳምነተን ከእትወን ይኽእል ነይሩ ሕጂ እውን እዚ ካድር እዚ ኣብ ውድባት ኣይንኽድ ውድባት ኣነ ዝብለን ኣብቲ ሓይሊ ዕማም ወሪደን ህዝበን የለዓላ እቶም ካድራት ግን ሕጂ ገለና ኢሎም ለዓሉ ካድራትን እቶም ናይ ወተሃደራዊ ዳዊት መዛዘም መኮንናትን ንሳቶም ለዓሉ እሞ ካብኦም ከዓ ክንጎዮም ኢና ክንሕጉሶም ኢና ብንሳሕ ይለዓሉ ሓንቲ ደቂቃ ሃበኒ ዘሩ ሓንቲ ሓንቲ ኦኬ ተኽለ ንምንታይ እዛ መወዳእታ ዝበላ ኣገዳሲት እያ ኣነ እዛ ንጋባእ ምስ ካልኦት ከም ኣመሰሉ ተሰማሚዖም ክገብርዎ ዝኽእሉ እዩ ካድር እኳ ኣብዚ ከም በዓል ዘርኡ ዝኣመሰሉ እዚኦም እዮም ካድራት ዘለውና እዞም ኣክቲቭ ዝሰርቡ ስለዚ እዛ ገዛ እዚኣ ምስ ካልኦት ተሰማሚዓ ክትገብሮ ትኽእል እያ ታንኪዩ ተኽለ አልአሚን ጸጋይ አልአሚን ጽባይ ግድ በዚሑ ኣብ ካሊእ ኣቕሊቡሎ ጸጋይ ድሓር ክንምለሶ ኢና ንልአሚን ሄሎ ስማዕ ኣለኹ ወ ስማዕ ኣለ ስማዕ ኣለኻ ጸጋይ ስማዕ ኣለኻ ብለካ እሞ እንደገና ኸ ኣትጠፍእ هو እንታይ ክብል ደልየት ዘራርባናስ ቁርብ ይወርድ ኣሎ ቃልሲ መን ጀመሮ መን ከየደ ፀጎ ገለ ነይሩ እንድዩ እቲ ዘረባና ክንደይ ሊቃውንቲ ዘለዎ ኣኼባሲ ናብኡ እንተዘይወረድና ሓደ እንታይ ናብኡ ሰሚዐ እስላም ጀሚሮሞ ክርስቲያን ከዓ ከምዚ ነይሮም ግሌ ናብቲ ግዜ ፓርቲታት በዓል ፕሮ ኢታልያ ራቤት እስላም አንድነት ገለ ዝምለስ ዘለና መስለኒ ሓደ ስድራ ቤት እውን ቃልሲ ክጅምሮ ይኽእል እዩ ግደፎም እስላም ክርስቲያን ሓደ ፋሚሊ እንተዳ ጀሚርዎ እንተዳ ቅንዕ ኮይኑ ሓሳብ ክስዕቦ ፅቡቅ እዩ ገለ ዕዉታት እስላም ጀሚሮም ህራይ በዓል ኣድሪስ ዓወተ ብረታዊ ቃልሲ ጀሚሮም በር ቅድሞ እውን ሓራካ ማሕበር ሸውዓተ ገለ መለ ነይሩ እዩ ክንደይ ንፈልጦ ማሕበር ሸውዓተ ተቐትሉ ነይሮም በዓል ወዲ መንደፈራ ወደቦይ ገረ መስቀል ሕጂ ሲ እቲ ክስታይና ኣብ ውልቀ ሰባት ከዓ ዘይኮነ ክነድህብ ዘለናስ ኣብቲ ፕሪንሲፕል ኣብቲ ከመይ ነይሩ ገለ መለ ንበል እምበር እዚ ቀደም ዝሓለፈ እስላም ጀሚሮም ክርስቲያን ስዒቦሞ ክርስቲያን ንበይኖም እስላም ኣይወድዎን ብሓደ ተጋዲልና ብሓደ ተቐቢርና ሕጂ ንሕና እቲ ዘራርባና ቁሩብ ክንደይ ሊቃውንቲ ዘለዎስ ውርድ ይብል ኣሎ እሞ ናብኡ እንተዘይኣተና ተላባይሩ ከምዚ ነይሩ ጴጥሮስ ከምዚ ነይሩ ገለስ ብፍሉይ ገለ ክትዛረቡ ከም ታሪክ ፅቡቅ እዩ ኣይንሓውሶ ክብል ደልየ እዚኣ ወደሓንኩም ፅቡቅ ኣለኻ ቅቡል እዩ ጸጋይ ሓወይ ኣብዚ ርእቶውን ከምኡ ዝኣመሰለ ርእቶ ፅሒፎም ኣለዉ ናይ ታሪክ ተመራመርቲ ዶ ኤርትራ የብላን እያ ዝብል ገሊኡ እናሓልፎ ነገር ኣሎ ስኻ እንታይ እቲ ጉዳይ ታሪክ እንታይ ኣብፅሕና ኣብዚ ብፅሕና እቲ ዝተላዕለ ሕቶ ተሰኪምና ዝመፃእና ጣጣ ድዩ ወይስ ኣብዚ ዘጥረና ዝብል ሕቶ ፅቡቅ ሕቶ እዩ ነይሩ ግን ናበይ ወሲዱና እንደገና ናብዚ ክጥቀስ ፀንሐ ናይ ታሪክ ጉዳያት ዋላ ብውልቀው እንተኾነ ካበይ ናበይ ወጢጡና ማለት እዩ ብሕፅር ዝበለ ግን ታሕቶ ፅቡቕቲ ሕቶ እያ ነይራ ብሕፅር ዝበለ ከዓ ክትምለስ ዝግባእ ዝነበረ እዩ ማለት እዩ አልአሚን ኣለኻ ዶ ተመሊስካ ዶ አልአሚን ኣይተመለስካን هو بأبياتنا جاتا بكمبيوتر أكيس I don't know شجرة لو تخستاي عجيب بخستاي أكير لو خا عندنا بآيفون لك خلتين كوين ننزل له صبو anyway سمع له هذا هو نتصور اوكي صبو انت ايتمر قمنا اتا بحصر زبله ابز وريقنا زل ناسي
انتهي تمرقم سنكسار سنكسار كندي ها اجي بحري له تعدينا نبحرينا تقاليسنا قل حدا خاقو اتي نعانا خستاي مرقم كوينا مالتي اكندي من بعبلينا من رأى من بعبلينا زخون حيزنا حدا خاقو سي استراتيجينا ايرترا عبو قدر أقدمون تمارد يكون ولا المعتي تغلب ملكي من نجيرو عبيلو قليتوي نحن ناسي ذكرنا أنا 1991 exactly أب NYU أب نيويورك شو final exam graduation قبل نورك جيزة أب بوش كيت كوبل شو تزارب بوش دولا are we too late سخا أنت أدرسوا لكم حارة اسمرات تحيزة دلمتات سنحو تباهلنا إنا خاولوها بينيو بدبر الزيت أبتقوا أنتي أكيد تزارب بوش أبوني بوش هاربر بوش تعبي 1991 هجي are we too late دونجينا دينا تنقر سخاب إنا مليتو أمور داتوغن دحان كمبل ولنبرا تسسن كاني بعد تيت كوبل بلوز نبري حجي نحنا of course نسألنا استقالسنا سلمتا إندحرينا مخنيات هالو كله كم تحجي تلقى حاوي كله سنحة أسلام جميل مو خستان جميل مو ليكونس كله مجزعتي سلمتاي اندحرينا قدمي نبرة بجزء مسافنتون بعد بنا السما أوكي بنا عبد القادر كبير بحبار كوينه كبر بعن شو متن قدمي سوراتات قدمي بعد عواته نيري تقلتي قدميون زنبرة تعيشون نيري سلذي كابو تبجيسو سورات فتيرو أب سوراها ادخل نفولت تاريخ كلها تحالفه أما ترشيها إساس منكم مخندفلتنا يعني كالسنيرنا ما بزحتنا ولا جبها دافلتك جن أبجبوت حيبولون إلكا تنعقو سبعي سيئة نسكا بلاد جهتنا أبزر جاذبت إحنا لنا حجي أنا أمتع أتنير بحاجة جزء أتنير علون رمسي إساسي عذاب أمتخاب كينيا حق إلي حصل عذاب أمتخاب نيرم عذاب متخاب نيرم تعال غاتني هنا وأبعدها لك حرقت له أبعدها له سي حرقت له حجي من زنا يصير حتى حزبه قلت نداولك ندخل له هايلايت حجي مستي قودا قودين 360 بيت ما أسر تخبل كلس أيتطلوا أقفعوهم نحنا ومن البش نعنا كنعطوئنا كلهم كله كم سرجي قاي كل جزء السب أيدي ببلان أمريكا يكون إسرائيل يكون كل تلاقيه ببلان ذا كايدو زلو at the same time أتوم لك مش إثيوبيا بسلام بفدريشن نخنبر تواهيل كله ما هاي السلاسة قدف لا تواهيل كله بأكليو هابتول برايم مينستر لو أنا سئلنا بتأسلنا من حزونة تزي كوينو كوابينا خنرئلنا إيرو تخوابها هجرات عربي أبتدي تخاني كولد وور نيرو among west and east حجي من الدخول هاي السلاسة حالت أمامينه كالعقبيت أبيلهم كله تنقر فدريشن أفريقيا بالحي تقالتي نايت جدا نتعنت قبعة خنستو فدريشن جيرناس ندقنا النكس جيرهم كا بميت عامت نحالفهم قبل الجولفو كرافاتا أشيرهم
كمهرنا دموت تي اي مسرعنا it was backward يا خاتم الاسنيركا تماهير كاون ولا حنتي تماهير كاون ولا حنتي تروحوا نقر يلا ها حاجه خلت خبانا سامبل نيرهم ارتاوانا بعد سابا قرب الرأي زبز حكين تماهيرو بوتا خمدي يبلو فلس لازنبره تتا تحنت زلا تهاجر حسكا كم عالم كم مثال تبعي حجي نحنا أبلاك ليش أتوات كم مخنا نفلت نيرنا هنا نترجن أوريدي إرتراسي كسب حجي بعين ترترات سلمتاي إيش متسم كله نجيبها خطفون كله كاب إثيوبيا بحر أفريقيا سلزي بلاد يكون سيداني أقول تداخلنا استراتيجيك بوتاس لزخونة مسار إحنا يبع روسيا يبع العراق يبع فلسطين أنصارنا إيش لذي حسب أنت أتي نهاتهم ناي فورين بوليسي ديمقراط سخونو ريبابليكان بايم دخلوا سلذي قتل نيرسها حجي أب زريع زبسينا السبعي زخاني أريقوهم نجد نقيروا قن قيروا خلوا نعوم سامع مزل دلو أنا عد نتأذي نحنا رئينا كله كحلف دلو مجرى حالثنا كبس إنا دلنا خان رئيل لنا أكندي بزحري سعري تبقى حزب مصناتن كاب أستراليا متخا أباقي عندها بالعكا مماتكو أبيو يتزبكو ممدة أبيو قاي معات كيميكالات تخعون تدخلنا يوركي كندي كانسر لو مكو كانسر نورمال يكون دلو أبعدنا كانسر is very normal زخونة كم زي سعال كومي دحمه أبز عدي أنا كانسر حايمة نعيك إذا جرى وزدنبر بتعني كنكنم دكايد اللي تحكمنا أبعدناهم يلا مع الشاغات بختار موت السبب الزماني كله اندافلت intentionally ناي مصنات زكاية زرلو حدا نخي فارن نخي ولد نعمتات كونسكريبت يأتيوه نرى لنا نعزب بالنا لكن ميبلنا حتى نقبرها كان ويستغى فولتوين قال حجي أبي أحمد للي حجي أريقومال له لكع كم زني بشار الأسد سئلهم درائيوه نايراشا ويكم ناي منغستو نفارتال كوم عينت بس هنا لنا نحنا حجي خنقبر زلنا كم زحجي تخلنا لكن تبولو نقابا ديو كحانتات بالحوار عندنا كله كفوت مع الزيت قال إيشات عاقب كابوملو كم ناي ميديا موكسي تتعيمك at the same time تستلال دنبا تقامو بريجاد نحمدو no leaving child behind بلالنا كلينتون ولا حدا ارتاخي قدفك أو واحد minimum program إذا عد زيها كما جرنا نقبلها بتيم بمن بمرقانا يتم نعوه أو سنح دولوه نحنا لنا استندحر أريقوسي نحنا لنا هزمنا جن بتبو كنا محذرين كابتنا كم كان وتشين أو يبت حجان تيل دتروس كم ناخذ جبر كاني أنتوا بيتقسانير داوتهم لوير دو قالنا لوير لوبيست بهاللو أبدا عدي يوم لوبيست الدولار أردين دحركها كل إرتاو تواتي نتفايل نمسحها بتاعي تويتر نقبر كاغل أبكم مو عينة قالت خميقرنا نقطوه نتبريدنا حمدو ديو نتدنبت قومو ديو نتهم مهوراتنا ديو أبدت أرنيسكا أبدت وانزي
سبيشال أبزهم وتحجي أب وان أوتو زلو إرنا في الكاسي كما يركا تهاجر تركبا أب تحتي NGO أب تحتي أمريكا دي ماني كما يركا interim government inclusive دخلنا خميجرو يخيت بدحريقو قسيلو مركو يحز قال أجي خيد الجم قال أجي خيد الجم حجي أزي انت يقول بقالنا نو كومو أيدولينيوم كومو أيدولينيوم سلازي سؤال كاموت انت خوين دماني نفتنا حيش قدم نفتن ماني نتعكب اتليست تسفات تلو كمان نعقو تقوانو خالي ألنا مبلغ آخونا نعبنت معاشي about 17,000 سلامة سلفي أب جنيفا حكايات كله سنبيلا ميم كله ريقوا له جن أكشن بلاي نبرا أكاد كلام نبريدنا حمود خم تدنبا تعامد من سلاش قبل دابل دونجي ميديا ها قب على السنة قب على راديو إيرنا إن المركز برنا هنا يبلنا حجي إذن كل جن كبلن كم بعد الجبا كم بعد الحوار كم عاد مثلا سخاء مسجد بتعامل how to connect the dots connecting the dots نلاقي ناكتي modern زخنا قالتي لو مبوق قالتي يلا أنا درون تلقات الحاجة تعود تغلب زخنا نجار درون هاجر كون لك بتخلو كله نحنا جن لو بيستس مهارات كان زين ميزات أخاخيمنا حدا عين السايكولوجيكال ميك اب وحدا عين سرعة امراه هنسا انت دا حجرنا التي كل ذلو تسبا تتسباي قال نقر لوتي تنبارابر نخلينا مالتي اتليست قالنا خنبل أبعد يا ثانك يو الأمين أنا ناب عقباي ذهبا سجشن كأتفئ لنيري مستخلو رئيتاتكم نساقا أنت أينيرا انت لو مقال حزنا خنكيد إذا تخلى ملكين زعبا زين ما يتألات تبلع قن إيدو حفا بيلو سلزر من البات كالي رئيتون تليون عاونا سحقا أربان تخيلو عقباي ناباخا يغني لي انتاي دخونا لنا مش كوممر وي قرصانة تحزوز قزانو وي حموش ترغ سبي زارب وي 4 دقيقة زارب وي 3 دقيقة زارب ندهر حدا سب 10 15 دقيقة زارب كوينو سيني مخا تستزرب نحز الدعاقة مالي كوينو نحنا كم أبزي كوفي لنا نسام هذا الناس قرب انتاي دخونا لنا مش تي صماب زل الناس أفلطونا ምናልባት ብቁርብ ደኣ ይፈላለዩ ይኸውን እምበር እቲ ዘለና ኣፍልጦ ኣብ ታሪክ ሞኻ ኣብ ቃልሲ ከም ዝነበርና መጠንሲ ኣነ ብዛዕባ ታሪክ ክዛረብ ከለዎስ እዞም ኣሕዋተይ እንታይ ይብሉ ንኽብል ክኽእል ኣለኒ ኣብ ታሪክ ከዓ እዚኣስ ትማሊ ደኣ ተጋጊና ነርና ኢልካ መምህር ዘርኡ ክትእርመኒ ኣለካ እምበር እንድሕር ንዕኡ ተንቲነልካ ስኻ ተንቲንካለይሲ እንታይ ኢና ንገብር ዘለና ሓማስ ህዝብና ከፊእዎ ኣሎ መዋፅኦን ንኽረከብሲ እንታይ ክንገብር ኣለና ሓደ ሰብ ከምዚ ሳጀሽን ንሕረምጪስ ኣብ ኣነ ምንታይ ፀጥ ዘይነብል ብጣዕሚ ደስ ኢሉ ኣነ ተኽለም ኣብፅኡ መሰምፀታ ርእቶስ ደስ ኢሉኒ ክስዕባ ኢኻ ኢለን ነይረ መምህር ዘርኡ ሕጂ ኣብ ኣነ ተኸድነስ እንታይ ነብሩ ኣሎ ኣብታ ደስቲ ሕጂ ንሕና እንታይ ክንገብር ንኽእል ብኸመይ ኣገባብ እዩ እዚ መዋፅኦ ክረክብ ዝኽእል እንታይ ኮንና ኢና ንሕና ቨሪ ስታግናንት ኮይንና ዘለና ንምንታይ ኢና ታሪክ እንዳተንተና ጥራሕ نخيد الله ما تاريخ قاعدين سام على تاريخي أبو حج كله بهال سرعانة نحراواتي زي سام على الخون خليه بركة تاريخ سي تستحفه نعوتات تاريخ سلا زي بلنا عوتات سلا زي كنا سلا فشلنا ما مرزرو كسايات حزنا حكاية قرصان ده حاسكا حدا سبسي سلمتها 10 15 دقيقة بالزارب 4 دقائق دي 5 دقائق بهم وها كسرعة كده لك مرزور يغني لي سوري ثانك يو باي ويل بوي نعاخا
ማእከል ክገብረካ ዝመርፅ ኩሉ ግዜ ምክንያቱ very lenient ያነ ኣብ ሰብ ክዛረብ እንከሎ ምቁራፁ ግን እቲ ዝዛረብ ከዓ 7 ደቂቕ ጀሚርና ሕጂ ሰፊሕ 7 ደቂቕ ትዛረብ ግን ዘተግብሮውን ውሑድ እዩ ነይሩ እቶም ግዜኦም ፈሊጦም ብትሕቲ ግዜኦም ዝውድኡ ውስናት እዮም ስለዝኾነ ነንነብስና በቲ ዝተዋሃበ ሰዓት ክንክልላ እንተፈተና ፅቡቕ እዩ ኣይኮነን ክንግደድ ኢና በተን እንምድበን ሎም ሕጂ ሰዓታት ኣይመደብኩም ግን ከቋርፅ ከዓ ክኽእል ነይሩኒ ማለት እዩ ግን ኣይኮነን ስለዝኾነ ንኺድ እሞ እዛ እታ ናይ ተኽለ ቅብልቲ ኣይለ ክንቅፅላ ኢና ክብል እንከለኹ ሎሚ ንሎሚ ኣይኮንኩን ሓሲበያ ممكن ተራኺብና እቲ ምርጫታት ክወስድ ዝከኣል እንታይ እዩ ብምባል ክንመያየጠሉ እሞ ድሓር ግዜ ዲስካስ ክንገብር ሓሲበ ነይረ ብዝኾነ ሎሚ እውን እንተኾነ ብመጠኑ ገጽ ክነባ ንኽእል ኢና ማለት እዩ ሰይድ مرحبا يعني أتنك أبتناي تخلد بالكا مع أنتي هبنا أسفحنا كمار السين تمساها عايز بلس هو نسمعنا معناته بزيادة نهفتما أبتناي ميديا كحبرالو انجلانوسي أتنك أبتي لك أبتناي إساس عنكلي نوضع لنا مثلني معناته ناي ودبات حاشوي أي فكرنا بلالو